آمده برادرها همه کسی خوش آمده شروع نه نرخ کارت 200 روبل و انگلیش 1200 شروع نه خواهشمندم و رحمت برادرها فیروز هم زرمه کبی بیو زرمه کبی اینی اویا اینی مایده کنگی بیو مایده کنو بری مایده کبی اینی خونو بری Yok ne bir yorum var temel. مایده که اینی سالو چنگی بیو Samsung. خواهشمندم و رحمت برادرها خواهشمندم و رحمت شروع نه نرسه خواهشمندم و رحمت برادرها نرخ کارت 200 روبل و انگلیش 1200 یعنی اوکی سامون چه خب مالک دایدو تلفن واتساپ چه بخور مایده که کم فهمید خوشمندم و رحمت برادرها خوشمندم و رحمت چرا نه خوشمندم و رحمت برادرها خوشمندم و رحمت چرا نه خوشمندم و رحمت برادرها خوشمندم و رحمت شروع نه خوشمندم و رحمت برادرها خوشمندم حرکت بکنیم شروع نه شروع نه خوشمندم و رحمت برادرها خوشمندم حرکت بکنیم شروع نه Вот синий вот я заказывала, а эти красные, вот красные. شروع نه خوشمندم و رحمت برادرها نرخ کارت 200 روبل و انگلیش 1200 شروع نه خوشمندم و رحمت برادرها خوشمندم حرکت بکنیم شروع نه خوشمندم و رحمت برادرها نرخ کارت 200 روبل و انگلیش 1200 شروع نه
خواهشمندم مرحمت برادران. خواهشمندم مرحمت چرای نه خواهشمندم حرکت بکنیم برادران. خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادران. خواهشمندم مرحمت چرای نه نرخ کارت 200 روبل بگیریش 1200 چرای نه خواهشمندم مرحمت. اکای رومیز تبه سلام و علیکم سلام سلام علیکم اکای رومیز. خواهشمندم مرحمت برادران. اکای محسن کریم سلام اکای سیستم میگه سلام و علیکم سلام سلام علیکم همه کسا خوش آمده برادران. همه کسا خوش آمده. چور اف اکای سیستم میگه چور اف اکای سیستم میگه اکای محسن جان اکای رامی جان مرحمت خواهشمند باشه مرحمت برادران. همه کسا خوش آمده برادران می نویسیم شروع نه. خواهشمندم مرحمت برادران. خواهشمندم مرحمت شروع نه. چند سومی 200 روبلی نرخ کرده ویگریش 1200 اکا جنو مرحمت. نرخ کرده 200 روبل ویگریش 1200 اکای پسیخ سر اگیر میگه و علیکم سلام اکای پسیخ جان خوش آمدی. 1.5 1.5 اکای محسن 2.6 اکای پرویز اکای پرویز 2.6 شکر همه پرده برادرو. شروع نه چکر همه پرده برادرو. چکر همه پرده شروع نه گرفتم اکای محسن جان گرفتگی مکه جان همه دا رقمتون گرفتگی مکو همه کسا که چکر همه پرده. اکای ارماجون و علیکم سلام اکای ارماجون خوش آمدی اکا جان اکای ارماجون خوش آمدی اکا. کشیدن گیروز اکا جان یه دقیقه اکای جان اکای پرویز جان چکوشون همه بینیم اکا جان چکوشون همه بینیم اکا کنه اومگی نیسته اکای پسیخ جان یه دقیقه اکا جان میبینیم اکا. میادن اینجا نمیشه تمام قبل نیست اکای پرویز جان تمام اکای پرویز من اومگی اکای پرویز من اومده اکای وای من 200 روبل اومده اکای پسیخ من اکای محسن من اومگی هشم اکای محسن من 800 میمونه اکای سیستم میگه اکای چک خیلی نامده اکای سیستم میگه اکای سیستم میگه همیجا اکا جون
شکل که سیستم گشم برادر چون که اومد رقم یک کارت میکشم برادر اکای سیستم رقم 4 نوله اکای پسیف رقم 3 نوله اکای محسن رقم 15800 داره اکای پرویز رقم 26 00 مکجون کدام میزنه برادر 1200 روبل اوشی جون شما رقم 1 میرم رقم 1 22 رقم 2 23 رقم 4 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 و رقم 7 10 رقم 2 با 23 او شواتا اکای پرویز اوش جون چواکا با 23 هفتور برادرو رقم 3 خولیا شروع نه رقم 3 خولیا برادرو رقم 3 خولیا شروع نه اکای پرویز 2 و 6 هفتور که محسن جون 1 و 5 هفتور اکای سیستم یک هفتوری اکا برادرو پفتور می نویسیم شروع نه کدام پفتور 3 اکای تویر جون میگه کو 3 اکای تویر جون اکای سیستم یک پفتوری اکا اکای محسن هم پفتور بوده برادرو اکای سیستم یک پفتوری اکا جون اکای سیستم یک اکای سیستم یک یا رقمای خود خالی اکا جون پفتوری پاستی اکای سیستم یک بنویسه کم اکای تایر جون چک پارتی اکا جون می نویسیم خوشمند و مرحمت برادرو خوشمند و مرحمت چروی نه رقم 47 خالیه برادرو 47 خالیه شروع نه می نویسیم خوشمند و مرحمت 47 هم خوشمند باشه مرحمت برادرو که ارمجامون 4 میگه کو که ارمج 4 رقم 7 اکای پرویز جون اکای ارمجان چه مهم پارتی اکا جون اکای ارمجان اکام چه مهم پارتی ده اکا صفحه که محسن 600 بمانم که پرویز 600 بمانم که محسن 400 بمانم که 600 اکا ارمجان خود چه گوین پارتوی اکا
400 رفت. سبعین خیلی. چیکوشان دا واتساپ پارتوی برادرو کدوم چیکن پره دا واتساپ هم پارتوی شیروی نه. که جلال جان خوش آمدی اکا. ها برای چک کتت نامده شیروی نه چکی یادتون باری نیستم جا. اکی ارما 400 اکی تویجون 600 اومده. تویجون 600 اومده. اکی ارما 400 اومده. برادر چکای همه خلاصا آمده گیه اما که میریم. رقم دو زرد 3 کارتکش بشه برادر. رقم دو زرد 3 کارتکش. هشتاد طرف اومدگی اکه جلال اومدگی اکه حالی رقم خلیشا هم بگیرم تا اکه جون اکه جلال جون اکه توی رقم 3 قطعه 400 داری اکه محسین رقم 5 قطعه 400 داری اکه پرویز رقم 2 6 7 قطعه 600 داری اکه ارماد رقم 4 قطعه 200 روبل داری کدوم میزنه برادرها 1200 روبل اوش جان شوه رقم 3 10 تا 4 10 تا 5 21 تا 6 12 تا 7 11 تا 1 20 تا رقم 2 11 تا برادرها یک تا 21 شیروی نه یا 21 روی تمام رقم 5 و 21 شوتا رقم 5 و 21 شوتا اکای محسن جان یک تا 21 روی تمام شیروی نه و رقم 5 و 21 هفتاد پافتور شیروی نه پافتور همه تا پافتور میگیریم برادر کدوم پاس کنه پاس نمیشه با 100 روبل که محسن 100 روبل که پرویز نو که ارماد نو همه تا برادر پافتور میگیریم که همه چک دوره شیروی نه رقم 5 میکشیم برادر خاطر رقم 6 میکشیم آخر همه پافتور بسیگن اکو اکای توی رقم 3 قطعه 200 داری اکای محسن رقم 5 قطعه 1200 داری اکای پرویز رقم 2 6 7 قطعه نولم اکای ارماد رقم 4 قطعه 0 نولم اکای جون کده میزنه برادرو 1200 روبل اوشی جون شود رقم 6 12 رقم 7 21 رقم 1 20 رقم 2 20
رقم 3 10 رقم 4 22 و رقم 5 10 4 و 22 شد رقم 4 و 22 اکه ارماد او شد اکه با 22 برادر کدوم پافتور می نویسیم شروع نه پافتور اکه پاوی جون پافتور روش خیلی دونه است اکه خود پول نداره اکه جون یک 5 پافتور که پرویزم پافتور همه کسا گم برادر چه گم پافتور اکه وای جون چه گم پافتور اکه پرویز جون سرا چه گم پافتور اکه پرویز چه که اکه پرویز جون بیای برادر رو کارتر هم میکشیم با کشیدن گیر تمام اکه پرویز جون کشیدن گیر شد اکه توی رقم 3 خط 0 و اکه محسین رقم 1 5 خط 800 روبل داری اکه پرویز رقم 2 6 7 خط 0 و اکه ارباد رقم 4 خط 1000 روبل داری کدو میزنه برادر رو 1200 روبل اوشی جان شما رقم 5 میکشون رقم 5 22 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 برادر خواهشمندی وره باشن که می نویسیم وره میدرم اگه گوشم علامات هست رقم 3 و 5 وره کدگه شروع نه 600 روبلی وره مرامت برادر 600 روبلی وره مرامت شروع نه خواهشمندی وره مرامت برادر 600 روبلی هسته خواهشمند 10 نفریم شروع نه 10 نفریم برادر 600 روبلی وره خواهشمند هسته شروع نه 3 و 5 3 و 5 3 اکای تویره 5 اکای محسین اکای ارماجان وره بدرو اکای محسین یک وره میگه اکای محسینمون یک وره برادرو میرسیم خویشمندی برد مرمد اکای تویر جون میدرو وره یک رقم اکای زفر 2 و 4 میگه میرسیم سلام و علیکم سلام علیکم اکای زفر خوش آمدی برادرو گیره رقم 6 و 7 گیره کارتر بکشیم شروع نه 6 و 7 هم گیره برادرو وره پر میشه شروع نه رقم 6 و 7 هم گیره برادرو وره پر میشه 4 پاس 3 و 5
خواهشمندی وره مرحمت برادرو. که زفر جون 1200 رو پاتون اکا. خواهشمندی وره نیسته برادرو 10 نفره. خواهشمندی وره نیست. شیرای نه خواهشمندی وره باشه 10 نفره رقمی 6 7 خولیه برادرو. 6 7 خولیه شیرای نه. بله که بایم اومد. نون نشوه که کیمون نگم روه گرد 200 میمونه که این نون که پرویز که برادر نباشه کارتر همه کشه کدامش میزنه اوشی جان شود. شیروی نه خواهشمند نیست نبایده رقم 6 7 شیروی نه 6 7 خواهشمند نیسته برادرو. کارتر رقمش 3 میکشه نباشه. رقم 6 7 محکم بکنیم برادرها به هر دی رقم میکشیم. رقم میکشیم کشتم. رقم 3 کارت کشه برادرها. یک دو سه چهار پنج شش کارت پوشیده. اکی توی جون رقم 3 دوباره بود 3 دوباره بود نولم. اکی محسن رقم 1 دوباره دوباره 5 دوباره بود 200 داری. اکی زفر رقم 2 4 دوباره دوباره اکی 0 0 کدو میزنه برادرو 2600 رو بود اوشی جان شوه. ای رقم 3 میرم. رقم 3 21 تا. رقم 4 10 تا. رقم 5 21 تا. رقم 1 11 تا و رقم 2 12 تا. برادراتی که وره داریم شیروی نه 21 و 21 وره کرده با رقم 3 و 5 با رقم 3 و 5 21 و 21 وره کرده برادرو. خواهشمندی وره باشن که ما رحمت شیروی نه 1300 روبلی وره هسته خواهشمند 1300 روبلی وره خواهشمند هسته برادرو. شایست کارت بنی فهم. اکی زفر وره میدروی اکی زفر 2 و 4 ها 2 و 4 اکی توی جون و اکی جون اکی زفرش دروم اکی جون برادر 1300 روبلی وره خواهشمند هسته شیروی نه 1300 روبلی یک اکی محسن جان پول میپرته اکی جان 1100 روبلی گه اکی محسن جان خود سراغ پارتمونه تسکیل چه گره با تسکیل داشت
که موسین جون خطان چیکن پرتویا که موسین جون اکا جون چه مای پرتویا که موسین جون 2600 روبل اکای و مگه اکای محسن جون که زفر منوال مشوه شمال اکای محسن که محسن 1100 دیگه اکای محسن منوال رفت بله اکای محسن جون مگه اکا برادر رقم 6 7 تا با خلیمونی کارترم بکشیم این دفعه کدومش میزنم بوش شد چور پاس گاب نیست اکای ارمانجون شش هفت محکم کنیم برادر رقم 6 7 محکم کنیم رقم 5 کارتا میکشم برادر رقم 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 1 2 3 4 5 6 انا برادر یا دیگه تماس میگم چانس نشه بگیریش подожди برادر видишь что наберем як ба برادرها کدام میزنه شیرای نر کدام میزنه شیر بچه 5800 روبل اوشی جون شوه شیرای نر کدام میزنه 5800 اوشاکی جون شوه اکای تو جون رقم 3 دبر بود نولیم اکای محسن رقم 1 برا دوباره 5 دبر بود نولیم اکای زفر رقم 2 چورا برا دوباره نولیم کدام میزنه برادرها 5800 روبل اوشی جون شوه ای رقم 5 میرم 5 10 تا رقم 1 20 تا رقم 2 11 تا رقم 3 11 تا و رقم 4 22 تا 4 و 22 او شوتا اکای زفر جون 5800 روبل او شیون چوکا رحمت او شوتا هست یک اونجا هست بله اکا جون چوان است اکا یک موجون اکای باجون پافتوری اکای محسن اکای سه پاست من نویسیم مرودارو پافتور چور پاست Привет. Здорово. как ты братан Нормально, как у тебя? дискрети У меня нету тоже. се ну
یک چور اکای زفر بنویسیم برادرو. خواهشمندم مرامت رقم 2567 2567 خواهشمند است برادرو. خواهشمندم مرامت رقم 2567 شیروی نه ششم اکای زفر نردیم اکای. خواهشمندم مرامت خواهشمندم مرامت رقم 257 من برادرو. 257 هم میگیریم کارتا را میکشیم شیروی نه. خواهشمندات مرامت برادرو. خواهشمند رو مرامت. 26 اکای جلال 25 اکای جون اکای جلال جون 25 میگیریم اکای جلال. اکای اکمال جون چک باتمون اکای 25 گرفتیم تو اکای جون. یه رقم 7 برادرو خولیه. میجه اکو اکای زفر جون همیجه اکای زفر اکای وای جون همه کسا همیجه اکو همه کسا همیجه باشه یا خوی گو اکو بخشش کم ترک افیمون پدوید کچه روی نه که گیرون شد نه. همون چی شد؟ اکای اگمال جون بخشش اکو وای فای کم ترک پدوید کرد اکو یا نو اکو وای فای سر دو دکم بخشش همه کسا اکو بخشش وای فای کم ترک پدوید کرد اکا جون اکو فیلم سر شد. می نویسیم برادرها را که خواهشمند رقم 7 برادرها مرامت. خواهشمند رقم 7 مرامت برادرها. اکای اگمال جون حوض پول خود اکا بینیم اکا جون پول خود گذشتگی بفکنم. می نویسیم برادرها یه رقم 7 شیروی نار یه رقم 7 هسته خواهشمند شیروی نار. خواهشمنده مرامت برادرها. خواهشمنده مرامت شیروی نار واتساپ خون تمام اکای زفر جون حوض میبینیم شا اکا جون یه دقیقه اکا حوض همشه میخونم اکا جون. یه رقم 7 خویه برادرها هسته خواهشمند اکای اگمال جون پول دومایگی اکم همون سعی من تمام اکای اگمال جون اکای جلال اکای زفر اکای جلال اکای اگمال اکای سه 25 خواهشمندان مرامت برادرها. خواهشمندان مرامت شیروی نه می نویسیم برادرها. خواهشمندان حرکت میکنیم شیروی نه. چند میکش کارت را بازی اکا ایفی را میبینیم که چند زدگی بودم اونجا. رقم 4 بفکن با 22 برادرها گرفت اگر رقم 4 با 22 گرفت شیروی نه ای 5 میکشیم. یه رقم 7 خولیه شیروی نه بگی احمده الو اوکی تمام اکا جون حوض میره و تا که یه رقم اکا
карта мекашим ака сразу меравад. Дидам акаҷон, дидам. Акай Акмалҷон се мега, акай Ҷалолҷон ҳамиҷа акай Ҷалол. Акай Ҷалол худ ҳамиҷа акаҷон се ва ҳафт акай вай шуд. 2, 4, 6 акай Зафарҷон бародаро. Акай Зафармон 5-800 дошт, 5-200 монд акай Зафарҷон. Акай Ҷалол 400 монд, акай Акмал 600 монд. Акай Ҷалолҷон ҳама кас ҳаминҷа бошуд тамом ака эфира сар мекунем бо вуҷуд давом метем. Бахшиш бародаро кам тарак вайфаймон проблема кард. Картара рақами 5 мекашем бародаро, кадой мезана оши ҷон шавад. پنج شش هفت یک دو سه چهار پنج شش акай класс Чернов. Ассалому алейкум. Ва алейкум салом. Салом алейкум акаҷон, хуш омадӣ. Акай Зафарҷон рақами 2 4 6 5 200 дорӣ. Акай Ҷалол рақами 2 2 5 4 5 1 4. Акай Зафарҷон ҳамиҷа акай Зафар. Акай Зафарҷон ҳамиҷа акаҷон. Акай Зафарҷон рақами худ чанд буд акаҷон? Рақами 1 4 6 ахта акай Зафар правильно ака. Акай Зафар 1 4 6 ахта правильно акаҷон. Тамом акаҷон, тамом туғри бидагани. Акай Зафар рақами 1 4 6 5 200 дорӣ. Акай Ҷалол рақами 2 5 400 рубл дорӣ. Акай Акмал рақами 3 ва 7 600 рубл дорӣ. Кадой мезана 1200 рубл ошава. Рақами 5 31 ошава. Рақами 6 10. Рақами 7 20. Рақами 1 21. Рақами 2 20. Рақами 3 20 ва рақами 4 11. бародаро рақами 5 ба 31 оша чава. Рақами 5 акай Ҷалол. Оши ҷону чава акай Ҷалолҷон. бародаро пафтор сараза пафтор менависем шероина то пули макоят партуха пафтор менависем шероина. Акай Ҷалолҷон пафтора 2 5 3 ва 7. акай байҷон пафтори бафкарам 1 4 6 ҳама пафтор буда бародаро. ҳама пафтора шерои на хулоса ҳози картара мекашед. рақами 5 зад 6 карта кашф шава шерои на. 5 задага 6 карта кашф шава шерои на. акай ваҷон пул рафт. акай Зафарҷон 4000 акаҷон пул рафт. акаҷон қабулш ку шерои на. акай Зафарҷон пул рафт акам. рақами 5 зад бародаро. рақами 6 картааш раҳма гап нест акаҷон. ҳозия номутона мехонам. гап нест акаҷон. акай Зафар
400 روبل میمونه اکا جون 200 روبل باید اکا جون مینوس کردم 400 دیگر میمونه اکا جلال مون 1200 میمونه اکا اگمال مون 200 روبل میمونه اکا زفر رقم 146 400 روبل داره اکا جلال 25 1200 داره اکا اگمال 37 200 روبل داری کدام میزنه برادر اوشی جون شوا 1200 روبل رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 12 رقم 3 21 رقم 4 11 و رقم 5 10 برادر رقم 3 به 21 گرفتگی شیروی نه رقم 3 به 21 گو شواتا رقم 3 هست اکای اکمال اکای اکمال جون 1200 روبل اوشی جون چوا اکای زفر جون بود 200 اکای جون مینوس میشیم اکای اخر اکای زفر جون بود 200 اکای جون اخر مینوس میشیم برادر همه پافتورای رفتا میگیریم جدادا میکنیم اوکی همون گام نیست اکای زفر جون رحمت زنده باشه اکو کدومت میزنه اوشی جون تو شد رقم 4 کارتکش های برادره 4 میدم جو هسته اکای حاجی جون و علیکم سلام سلام علیکم اکای حاجی حاجی جون شواکه جون جو میشواکه کای جلال 800 میمونه کای اما اکای حاجی جون اکا جون چه تا پارستا مون اکا جون جو شد اکا جوی خالی شد سراسر رقم خطا میگیریم اکا برادر میخونم اکای زفر رقم 146 دستاو میپرتوی اکای جلال رقم 25 800 روبل داره اکای اگمال 37 1000 روبل داره کدام میدونم برادر اوشی جون شوا 1200 روبل رقم 4 رفتم رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 22 و رقم 3 20 برادر رقم 1 دو ورای خوشمندی ورد بنویس شروع نر خوشمندی ورد 600 روبلی اکای حاجی جون مرحمت اکا خوشمندی ورد باشه اکا جون مرحمت بدرو خوشمندی ورد مرحمت برادرو اکای اگمال جون ورد میدرو اکای اگمال 4 اکای زفر میگه می نویسیم برادرو 3 اکای اگمال میگه اکای وجو میدرو اکای جلال جون ورد میدرو اکا اکای جلال واره میدروی اکا جون چانسومه واره 600 روبلی واره برادرو 600 روبلی واره میگیریم برادرو 600 روبلی واره خوشمند باشم مرحمت شانسی بردم کلانه برادرو خوشمند داد مرحمت رقم 5 اکای حاجی واره رقم 6 7 برادرو 6 7 هسته خوشمند شروع نه 6 7 خوشمند هسته برادرو اکای حاجی جون طول میپرته اکا رقم 4 اکای وای برادرو رقم 3 اکا برادرو رقم 1 گده خودش دواره 1000 ما پرفتم 1000 باز میبینیم شاکا جون اکا جون چه شده واتساپ پرتو اکا حاجی جون اکا حاجی چه شده واتساپ هم پرتو اکا جون اکای وای جون اکای زفر جون چه موی پرتو اکا 800 رو بسرد پرتو من اکای زفر جون
واتساپ ندارم. اکای زفر جون 8 سال پارتمون اکا رقم 6 7 برادر با خالی بمونه شروع اینا انا میخوام جون میارم جون میارم اکای زفر جون همینجا اکای زفر اکای زفر جون میبینیم اونجا اکا جون رقم 2 کارتکش های برادر رقم 2 کارتکش های اینا 6 7 خالی های برادر اکای زفرمون اکای زفر جون همینجا اکا جون اکای زفر بگیش چند روز میگم اکا جون زکه اگه مانجون یاد دقیقه اکا بازم که چکشون بیا بازم چکشون بیا اکا جون نموش نوای کنیم فکرش هم میگیم اکای زفر همینجا اکا اکای زفر همینجا اکا جون اکای زفر اختاج دادم اکا بوجی را مال میکنی اکا جون اومگه اکا چک خود اومگه اکا بوجی اکا اکا جون 4 سال روش میمونم اکای زفر اکای 8 سال روش میمونم اکای زفر جون همینجا با شکر اکا پاس میکنم اکای زفر الو روز میپرم خودش تاوی فی رفته است بوده تمام حالا میپرم اکای زفر همینجا اکای زفر اکای زفر وقت اگه تسته اکا جون ببین کشم شا میپرم تگیسته اکا رقم 6 7 خالی میمونه یا باید سفر هم رواش میکنیم رقم 2 کارتا بکشم برادر رو 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 کارت شده اکای زفر رقم 1 دواره بر رقم 4 دواره درواره 8 رو میپرتو اکای جلو رقم 2 دواره بر 8 رو داری اکای اگما رقم 3 را بر درواره 400 داری اکای اوجی رقم 5 بر درواره 400 داری کدو میزنه 2600 روبل اوش جون شوه اکای زفر همینجا اکا جون اکای زفر همینجا رقم 2 برادر کارتا میکشم اکای زفر همینجا باشه اکای یا هوی گو اکا جون کدو میزنه برادر 2600 روبل اوش جون شوه رقم 2 12 تا بده رقم 3 20 تا بده رقم 4 22 تا رقم 5 20 تا و رقم 1 31 تا 1 و 31 و شوتا رقم 1 و 31 و شوچوا که زفر یا بار دیگه 2600 روبل اوش جون چوا که جون برادر هم اکر رقم می نویسیم شروع نه خوشمانداد رقم می نویسیم برادر رو گب نیست 3 و 7 هفتاره اکای حجی رقم 5 میگه اکای جلال 2 و 5 هفتاره اکای جلال الو حالا بکن خودت دادی اکا اون رقم یکت گیری و 31
2600. Телефон як 4-6 повторян тамом агани. Повтор кардем шад. Тамом ака зафар. Тамом ака ҷон. Ҳозир акам 800 акам минус акам 800 минус мекунам акам. Омад повтаги тамом агани. Найдам ака. Найдам акам варам агани. Тамом ака ҷон гап нест. Менависем бародаро акаи Ҷалолҷон повтори акаи Ҷалол. Акаи Ҷалол повтори акаҷон. менависем бародаро я рақами чанд мемона холиҷа. Рақами ду агар холи мемона акаи Ҷалол набоша рақами ду холи мемона бародаро. Набоша омадате. Тамом ду акаи ҳоҷӣ. Тамом часпид. 100% акаи Ҷалолҷон. Мардум тамошо доранд акаҷон. Ишро 100% акам. Акаи Зафар. 146 акаи Ҷалол. Акаи ҳоҷиҷон повтор кардаги акамон акаи ҳоҷиҷон 1 дақиқа акаҷон камтар акаҷон 1 дақиқа ҷидар мекунӣ акаҷон рақамои акаи тем баъди кун худа мегирем акаҷон. 260 2409 акаи киҷон акаи ҳоҷиҷон кафон. Тамом гап нест акаҷон. Акаи ҳоҷиҷон диққати бозӣ кунам. Акаи Ҷалолҷон чӣ мегӯяд акаи Ҷалол? Акаи Ҷалол мешавад. Акаи Ҷалолҷон чӣ мегӯяд ака? Акаи Ҷалолҷон ҳатфати ака бозӣ ма накунем шери нар акаи Ҷалол. Акаи киҷон холӣ мешавад акаи ҳоҷиҷон бо холӣ мешавад акаҷон хита мегирем рақамото ака. мазаллём ду даст мезанам. Акаи Ҷалолҷон я ҳатфате меака дасти раза ака. Акаи Зафар рақами 146 2000 дорӣ, акаи Ҷалол рақами 25400 дорӣ. Акаи ки бозӣ мепарад брат. Хай акаҷон ака повтор кардаги акаи вайҷон мегирем та акаҷон холӣ мешавад ака рақамо бо акаи ҳоҷиҷон рақамо холӣ мешавад ака. Акаи Агмал рақами 37 нолем акам повтор гуфтеса акаҷон. Рақами 37 нолем рақами 2 мерам. Хон мардо кадом мезанам 1200 рубл ошиҷон шава рақами 2. Рақами 2 21. Рақами 3 10. Рақами 4 21. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 7 22 ва рақами 1 22. Як ҳафт бародаро вара дорем шерои на хоҳишманди варадан акбо будро. Ви акаи ҳоҷин ака ҷо мераста ака вара будоран ака бозӣ вара дора шери на. Хоҳишманди варад марҳамат бародаро хоҳишманди вара марҳамат шерои на. Акаи Зафармон 4 вара мегӯяд акаи Зафармон ҳамиҷа буда 3 вара оз мепартон. 3 вара акаи Акмалмон ҳамиҷа буда акаям. бародаро хоҳишмандои варад менависем шерои на хоҳишманди варад марҳамат. сум намераса брат. Десаро пафта наметони ака варада.
400 دوم تموم. خیلی اگه نه که ما باید یک کنگیم تا اگر رقم اکا جون. بعد یک کن میگیریم تا اگر اکا جون. برادرم می نویسیم خواهشمندی ور مر آمد. اکا جلال جان ور اگون رقم درو اکا جلال نمیشه اگون پس پارت اومد. تمام بنویس اکا جان یا رقم بنویس اکا. یا رقم بنویس اکا جلال جان. اکا حاجی جان. اگون رقم بنویس اکا سراز بنویس. زاد مینوس کو. بنویس اکا اون سر رو خیر اکا جان بنویس. شرینار 5 میگه 5 اومد حضور. بله اومدگی اکای و جون. اکای و جون اکای زفر جون همه جای اکای زفر. اکای زفر جون همون چک 80 خود اکای جون اومدگی نیست اومده اکای چکش پرد واتساپ. اکای زفر جون اومد حضور. بله اومد اکای و جون اومدگی اکای جون. اکای که جون هم چک خود اومدگی نیست اکای زفر جون یا پرتش اکای جون. حاجی مکی رقم یک هفت واره بود. رقم 4 واره دومد. رقم 3 واره دومد. و رقم 5 واره دومد. اکی اوجی 5 1400. اکی جلال هنسته اکی اگمه 400. برادران اکنه خانم اکای زفر رقم یک دبر بود رقم 4 بر دو 1400 دوری اکای جلو اکای اگمال رقم 3 بر دوری 7 دبر بود 400 دوری اکای حاجی رقم 5 بر دوری 00 میشه روی نه کدوم میزنه اوشاک میشه رقم 26 خالیه برادران دیگه چند داره دیگه چکایام 2600 اکا جون حالا که تو رقمش با خالی مون اکای اگمال جون رقم یک کارتکش میشه برادر رقم یک کارتکش 26 با خالی مونا رقم یک کارتکش برادر مینوس که 800 تمام اکای زفر جون برای که اکا دیدم اکا گذشتگی نبوده اکا جون برای اول بسیم اکا ده رقم یک کارتکش برادر یک میرم 1 3 4 5 7 1 3 5 7 1 3 4 5 7 1 2 3 4 5 6 اکای زفر جون 600 روبل داری اگنی اکای زفر جون 600 روبل داری برادر کدوم میزان 2600 اوش جون شوا ای رقم یک میرم رقم 1 20 تا رقم 3 10 تا رقم 4 20 تا رقم 5 11 تا و رقم 7 20 تا برادر واره گو شروع نه واره داریم رقم 5 بوزی پای 3 شروع نه رقم 147 خوشمندی واره بوشه مرامت 147 شروع نه 147 1300 روبلی واره هسته 147 1300 روبلی واره هسته برادر خوشمندی واره 1300 روبلی هسته خوشمند واره برادر 1300 روبلی شروع نه 1300 روبلی واره خوشمند است برادران
نباشه کارتا میکشیم شیرونه کارتا را میکشیم نباشه اگر خواهشمند کارتا را میده میکشیم شیرونه خواهشمندی وارا نیست 1300 روبلی برادرو خواهشمندی وارا مرامت شیرونه خواهشمندی وارا مرامت رفتم برادرها کارتا را میکشم رقم 4 کارتا میکشم چهار هفت نباشه کاش رقم 4 7 1 4 7 1 4 7 1 4 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کدا میزنم 2600 اوشی جان شما رقم 4 11 تازه رقم 7 23 تا رقم 1 20 تا رقم 7 و 23 او شواتا رقم 7 و 23 اکی اگمال جون اوشی چواکا اوشی جون چواکا جون هفت رو رفته برادرو 1 4 6 اکی اگمال 3 و 7 اکی جلال 2 و 5 پفتوری اکی جلال جون پفتوری اکی جلال جون پفتوری اکی جون خواهشمندان مرحمت برادرو خواهشمندان مرحمت چرای نه اوش شوا اوش چوا اکا جون ریسکوا کرد در اومده کدومت میزنه اوشتون شوا برادرو می نویسیم شیرای نه خواهشمندان اکا رقم 2 و 5 اکا جلال همیجای پفتور اکا جلال میگه برادر هم از اگر پفتور باشه که رفتن میگیریم ایش درد نمیکنیم روزی را هم نمیکنیم شیروی نه رکه و جون 600 بردوش 0 میشه و اکه جلو 0 میشه و اکه اگمال 2 600ش میمونه میخی اکه و جون اکه زفر جون همیجه اکه زفر تمام برادرها همه کسی همینجا بده شروع اینا رقم 1 رقم 7 زایگه 1 کارتا میکشم اکای جلو اکای زفر رقم 1 4 6 نولم اکای جلو رقم 2 5 نولم اکای اگمال رقم 3 و 7 2 600 داری کدو میزنه 1200 روبل شه رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 و 22 شواتا رقم 1 و 22 او روز معلوم است من روز میگیرم این نوشتیم برادرها اکای زفر جون اوشو چوا اکای جون اکای جلال پفتوری اکای جلال اکای جلال جون پفتوری اکای جون اکای و جون پفتوری با کمکای اگمال اکای زفر پفتور اکای جلال پفتوری خود اکای اکای جلال جون چک مپرد سراز اکای اکای جلال جون سراز چک مپرد اکای جون
Akajon check my part akay va John akay Jalol John. که ماجون پافتور برادر هم تو پافتور گفته که میاد چک که جلال بیا کارتا میکشون شروع اینا که جلال جان چکش بیا کارتا میکشون برادر رو که میگه باید چه اومد برادر رو که جلال جان 800 روبل اومد که جلال جان 800 اومد برادر رو رقم دو کارتا کش گرفتیم که نمیتونم بگم که سفر 600 میمونم که جلال 400 میمونم که یک معلوم 200 میمونم اکه زفر رقم 146 600 داری اکه جلال 25 400 داری اکه اکمال 37 200 داری کدو میزنه 1200 روبل اوش جان شوه اکه جلال جان همه جا اوش تماشا که اکه جان رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 10 برادر وره رقم 2 7 ورش دیگه شروع نه رقم 2 7 وره مرامت خوشمندی ورت بنویس اکه زفر جون وره بدروی بنویس اکه اکمال جون وره بدروی بنویس اکو کدامت خوشمندی وره مرامت شروع نه رو وره دوریم بوزی وره دوره یک 4 هردش اکه میگه وره میگه یک 4 هردش وره میرویسیم برادر رو خوشمند و مرامت بوزی وره دوره برادر رو بوزی وره دوره شروع نه اکه اکمال جون اون رقم وره میدروی اکه اکه اکمال جون اون رقم وره میدروی اکه جون اکه اکمال جون اون رقم وره میدروی اکه برادر نداره کارتا را میکشیم شروع اینا جدر نمیکنیم بوزی خنک نشوه برادر رو اکه اکمال جون میدوره اون رقم اکه یا خدمت اکه جون 3 5 6 رقم 3 5 6 دسته خوشمند وره 600 روبلی شروع اینا 3 اکه اکمال رقم 5 6 برادر رو خوشمند است شروع اینا 5 6 ده خوشمند نیست رقم 5 6 خوشمند است برادر رو رقم یگانه 3 کارتکش میشه شروع اینا رقم 3 میریم رقم 5 6 خولیه برادر رو یا چکی تو رو اکه زفر جون 600 روبل اکه خدمت سقاز اکه فرینگمون که اکه جون که زفر جون که زفر جون حاجی تمام اکه جون تو فرینگه که هنگه کنه کارتا یا جوی کار میگیرم تو امانت کارتا تقسیم کار میگیرم اومده کارتا را میکشم
برادر رقم 5-6 در خواهشمند هسته شیروی نه. رقم 5-6 خواهشمند هسته برادر. رقم 3 اگر این کارتکش میشه 5-6 محکم میکنیم. رقم 3 کارتکش شیروی نه را 3 میدیم. که زفرم چک شما برادرو که زفرم کانت وقت شوست میکنید بو 3 4 7 1 2 3 4 7 1 2 3 4 7 1 2 1 2 3 4 5 6 کارت پوشیده. ما چند دارم؟ اکای واجون 1600 روبل داری. اکای اگمال جون 1600 داری. اکا جون 1600 روبل اکا. اکای زفر رقم 1 4 وارد روباری 00. اکای جلو رقم 2 دوار بود 400 داری. اکای اگمال رقم 3 وارد روباری 7 دوار بود 1600 روبل داری. کدوم میزنم برادر اوشی جون شوا 2600 روبل. اوشا ما چی خرید دوفکاش. رقم 3 20. رقم 4 20. رقم 7 13. رقم 1 22 و رقم 2 11. رقم 7 با 3 10 اوشی جون چوا. رقم 7 با 3 10. رقم 7 شواتا برادر پفتور اکای اگمال 3 و 7 پفتور اکای و 2 5 پفتور اکای زفرجان پفتور 1 4 6 اکای زفرجان پول مان پفتور اکا جون اکای اگمال جون اوشو چوا اکا جون که اگمال جون اوشو چوا اکا که جلو 00 میشه اکای اگمال 2600 بود 3600 3800 میمونه که جلوان پفتور اکای زفرجان پول مان پفتور اکامون شایسته رو دیگه اومد. برادر رقم 7 زدگه یک کارت میکشیم شروع اینا. رقم 7 زدگه یک کارت میکشیم شروع اینا. کدوم میزنه اوشتون شده شیر بچه ها. کدوم میزنه اوشتون یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت اکای زفر رقم 1 4 6 0 مکای جلال 2 5 0 مکای اگمال رقم 3 و 7 3 و 800 داری. کدوم میزنم برادر اوشی جون شوا 1200 روبل. رقم 1 رفتم برادر. رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 و رقم 7 20 رقم 4 و 22 شواتا رقم 4 است اکای زفر. اکای زفر جان اوشو چوا اکا جون اکای جلال جون پفتور اکا پاستا اکا جون بنایشه بون چی اکای جلال جون پفتوری اکا خدا اکای جلال جون پفتور بوشه چه گمان پرته اکا
که جلال پافتوری اکا جون که جلال پس عبید رقم 2 و 5 خالیه برادرها 2 و 5 خالیه شروع نه رقم 2 و 5 خالیه برادرها 10 نفریم 10 نفریم برادرها رقم 2 و 5 هست خوشما بگی خالی را اکا اکا توی جون هر زنده باشه اکا اکا توی پول پاته اکا اکا توی جون اکا توی جون چی پاته اکا جون اکا توی مون چک شما برادرها رقم 405 کارتکش برادرها کیزا چی گپ شد چسبید اینترنت اکای بجون اکای زفر منزدکا بر رقم 4 و 22 گرفتگی اکای اگمال جون پافتو گرفتیم ترکا جون اکای اگمال رقم 3 و 7 3 و 400 داری اکای زفر رقم 146 600 داری اکای توی رقم 2 و 5 00 کدو میزنم برادرو اوش جون شوا 1200 روبل اکای اگمال جون میکشون کارترا رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 و رقم 4 10 یک عده برادرها وره داریم ما چند دارم اکا 3 و 400 داری اکا اگمال جون 3 و 400 داری اکا وره شد خوشمندی ورد بدرو اکای اگمال جون اکای زفر جون وره مرحمت اکو اکای زفر اکای اگمال اکای توی جون وره مرحمت برادرها اکای زفر ما رقم 4 وره میگه اکای اگمال جون وره میدروی اکا اکای اگمال جون 600 روبلی وره میدروی اکا جون بنویسی برادر کدومیت وره میدروی بنویسی چرا نه اکای اگمال جون نفیره پیش اکا اکای اگمال جون نفیره پیش اکا جون وره میدروی اکا برادرو خوشمندی وره هسته شروع نر خوشمندی وره هست برادرو می نویسیم خوشمندی وره مرحمت اکای اگمال جون وره میدروی اکا اکای اگمال افیره کم تر اگه کجون التیموس پیش که اکا جون برادرها 600 روبلی وره خوشمند هسته شروع نه 600 روبلی خوشمندی وره هسته برادرو
600 рубли вара хоишман аста бародаро менависем шероина. Ака Акмалҷон медрӯи акаҷон вара ака. Ака Акмалҷон. Акай Зафар нол мешава, акай Тоҷон нола. Акай Зафар медрӯи вара ака. Оха акай Акмалҷон вара медрӯи акаҷон. Ака Акмалҷон вара медрӯи ака. 7 вара. 7 акай Акмалҷон вара бародаро. Рақами 1 2 4 7 картара мекашем шероина. Рақами 1 2 4 7 картара мекашем. Рақами 4 картакаш мешавад шероина. Рақами 4 картакаш мешавад бародаро. Картара дами 4 нафар мекашем. Ба фикрам ки хоҳишмандам нест шероина. Қадамиш медама оши ҷон шавад. Акмал 7 варадровад 2800 мемонад. Рақами 4 бародаро карта мекашем. 4 7 1 2 4 7 1 2 4 7 1 2 1 2 3 4 5 6 7 8 9 9 карта пушидаи бародаро. Акай Акмал рақами 7 варадровари 2800 дорем. Акай Зафар рақами 1 давара буд 6 4 варадровари 0. Акай Толӣ рақами 2 давара буд 0 акаҷон. Кадой мезана бародаро. Оши ҷон шава 2200 рубл. Ака Акмалҷон гирифтум та акаҷон эфира камакак пешка акаҷон. Акай саломи чихари бозӣ. Акай Абдухавор бозӣ тринка нархи карташ 200 рубл виглишиш 1200. 4 20. Рақами 7 23. Рақами 1 20 ва рақами 2 22. Рақами 7 ва 23 ошавата. Рақами 7 ва 23 як бор дига ошичава акай Акмал. Пафторот бародаро. Кадомит пафторе сараза бинависе ждад накунем. Шероина ждад накунем. Акай Тоҷон пафторе ака. Акай Зафар 1 4 6 3 7 2 5 акай Тоҷон пафтор бародаро. Ҳама пафторе акай Тоҷон акай Зафарҷон сараза ака хтум муда чек мепартоя ако. Акай Тоҷон акай Зафарҷон хтум муда чек мепартоя ако. Акай Тоҷон 400 омад. Акай Зафарҷон 800 омад. 600 омад. ҳардушон 0-0. Акай Акмал рақами 3 ва 7 қати 4600 дорад. Акай Зафар рақами 1 4 6 қати 0. Акай Тоир 2 5 қати 0-0 акаҷон. Кадой мезана бародаро оши ҷон шава. Акай Абдухаварҷон хоҳишманд бошед чек пафтамон ака да очирад менависем та шерина. Да очирад менависем та. Ай рақами 1 карта мекашем бародаро. Ай рақами 1 карта мекашем шерина. Як, ду, се, чор, панҷ, шаш, ҳафт.
Акай Акмал 37 4600 Акай Зафар 1460 Акай Тойр 250 кадой мезана бародаро 1200 рубл оши ҷон шава рақами 1 мерам широи на рақами 1 10 та рақами 2 11 та рақами 3 11 та рақами 4 22 та рақами 5 20 та рақами 6 21 та ва рақами 7 20 та 4 ба 22 шавата рақами 4 Акай Зафар боши ҷону чавакай Зафарҷон бародару пафторот пафтор Акай Тойрҷон пафтору шакафурат бинавис Акайҷон 1 4 6 3 7 Акай Тойрҷон пафтор боша Акай Тойрҷон пафтор бинавис 2 5 пас абед рақами 2 5 бародару бо холияй хоҳишманди 2 5 боша менависем широи на хоҳишманди рақами 2 5 боша марҳамат бародару 2 5 да хоҳишманд боша марҳамат широи на рақами 2 5 хоҳишманд аста широи на 2 5 да хоҳишманд аст бародару менависем хоҳишманди рақами 2 5 марҳамат 5 Акай Самир мегуфта бародару рақами 5 Акай Самир пафто гирифтанги тамом Акай Акмалҷон пафто гирифтесин та Акайҷон Акай Самирҷон рақами 5 мега хушомади Акай Самир рақами 2 мемона бародару рақами 2 ша мегирем широи на бозира сар мекунем широи на бозира сар мекунем рақами 2 мемона широи на я рақами 2 бародару хоҳишманди рақами 2 менависем широи на я рақам монда шербачо хоҳишманд 2 марҳамат я рақами 2 аста хоҳишманд бародару Акай Самирҷон Акаҷон чек макарда яка я рақами 2 хоҳишманд аста бародару я рақами 2 хоҳишманд аста широи на 8 нафарем бародару я рақами 2 широи на 8 нафарем я рақами 2 8 нафарем бародару я рақами 2 да аста хоҳишманд широи на 8 нафарем бародару Акай Вайҷон Акай Самирҷон че мукарда Акайҷон Акай Самир я рақами 2 да аста хоҳишманд бародару я рақами 2 широи на хоҳишманди рақами 2 аста бародару менависем хоҳишманди рақами 2 широи на хоҳишманд боша марҳамат Акай Акмалҷон ҳамиҷа Акай Акмал рақами 2 раги ага карта бикашем Акай жидат накунем Акай Самирҷон худ чек карда Акайҷон рақами 2 хоҳишманд аста бародару рақами 2 широи на рақами 2 да аста хоҳишманд бародару я рақами 2 мондаи широи на 8 нафарем бародару я рақами 2 аста хоҳишманд 10 нафар шудем бародару я рақами 2 хоҳишманди рақами 2 боша менависем широи на хоҳишманди рақами 2 боша марҳамат бародару я рақами 2 холия широи на я рақами 2 холия бародару хоҳишманд боша марҳамат хоҳишманди рақами 2 марҳамат широи на я рақам холия бародару я рақами 2 холия широи на хоҳишманду марҳамат Акай Самирҷон чек мо мепартоя ака Самир Самиров чек мепартоя Акаҷон 10 нафарем бародару хоҳишманду марҳамат широи на 10 нафарем бародару рақами 2 холия широи на 10 нафарем бародару я рақами 2 да хоҳишманд аста 10 нафарем бародару рақами 2 холия широи на 10 нафарем бародару рақами 2 да хоҳишманд аста 10 нафарем бародару я рақами 2 холия широи на 10 нафарем бародару рақами 2 да хоҳишманд аста 10 нафарем бародару рақами 2 холия широи на 10 нафарем бародару рақами 2 да хоҳишманд аста 10 нафарем бародару рақами 2 холия широи на 10 нафарем бародару рақами 2 да хоҳишманд аста 10 нафарем бародару рақами 2 холия широи на 10 нафарем бародару рақами 2 да хоҳишманд аста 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 10 на
خواهشمند رقم 2 مرحمت شروع نو. خواهشمند رقم 2 است برادرو. اکای سمیر جون چک کنه پارتی رقم رو پاس میکنم اکای سمیر. رقم 2 و 5 در خواهشمند است برادرو. 2 رقم دیگه مونده شروع نو. 2 رقم دیگه خواهشمندان مرحمت. خواهشمندان مرحمت شروع نو. خواهشمندان مرحمت رقم 2 و 5 خلیه شروع نو. 8 نفریم برادرو. 8 نفریم شروع نو. خواهشمندان مرحمت 2 و 5 خلیه برادرو. بازی را ما نمیکنیم شروع نو. بازی را ما نمیکنیم برادرو. خواهشمندان مرحمت شروع نو. خواهشمندان مرحمت برادرو. رقم 2 و 5 خلیه. خواهشمندان حرکت میکنیم برادرو. خواهشمندان مرحمت شروع نو. خواهشمندان مرحمت برادرو. رقم 2 و 5. خواهشمند رقم 2 و 5 است برادرو. 8 نفریم شروع نو. 2 رقم خلیه برادرو. 8 نفریم 2 رقم خلیه شروع نو. خواهشمندان مرحمت برادرو. خواهشمندان مرحمت شروع نو. رقم 2 و 5 خلیه. 8 نفریم برادرو. 8 نفریم خواهشمندان مرحمت شروع نو. خواهشمندان مرحمت برادرو. رقم 2 و 5 خلیه شروع نو. خواهشمندان مرحمت دو اکای صلاح میفته برادرو. رقم 2 اکای صلاح. یا رقم 5 خلیه شروع نو. رقم 5 در خواهشمند است برادرو. رقم 5 در خواهشمند است شروع نو. کای صلاح جون چک کن پارتو اکا جون. چکشون در واتساپ پارتوی برادرو. کدامی که چک کن پارتو در واتساپ هم پارتوی. رقم 5 خلیه برادرو. رقم 5 خلیه شروع نو. رقم 5 خلیه برادرو. 6 نفریم شروع نو. خواهشمند رقم 5 مرحمت برادرو. خواهشمند رقم 5 مرحمت شروع نو. یا رقم 5 خلیه برادرو. خواهشمندان مرحمت اومد براد. روز میبینیم شاکای صلاح جون. روز میبینیم اکا جون. رقم 5 هم خلیه شروع نو. رقم 5 اومدگه اکا جون. اومدگه سالش کن. یا رقم 5 هم برادرو گیره کارته را بکشیم شروع نو. رقم 5 در خواهشمند است برادرو. یا رقم 5 مونده شروع نو. بازی را ما نمیکنیم شروع نو می نویسیم. یا رقم 5 مون برادرو. اکا اگمال جون افیر دستی اکا. اکا اگمال. یا رقم 5 مون برادرو. یا رقم 5 شروع نو. خواهشمند رقم 5 مرحمت برادرو. خواهشمند رقم 5 مرحمت شروع نو. یا رقم 5 مون. خواهشمندان مرحمت برادرو. بعد هست رقم 5 در خواهشمند شروع نو. رقم 5 در خواهشمند است. بگیره برادرو. یا رقم دیگه مونده. بازی را گرم میکنیم شروع نو. بازی را گرم میکنیم برادرو. شدت نمیکنیم شروع نو. رقم 5 میگیریم کارت را میکشیم. اوست برو رقم 5 خلیه.
акай байҷон, акай салоҷон, овозм ромадест ака. Акай салоҷон, овозм ромадест ку ака. Акай салоҷон, овозм ромадест ку акаҷон ку. Акай салоҷон, овозм ромадест ку акаҷон ку. Ина овозм асл ку ака. Я рақами 5 да хоҳишманд ҳастай бародаро. Рақами 5 шерои на. Ака Акмалҷон хоҳишманд бошӣ 5 абаги ака бозиро гарм кунем шерои на. Картара бикашем ака Акмалҷон. Рақами 5 хоҳишманд ҳастай бародаро. 7 нафарем шерои нар. Я рақам мондай бародаро. Я рақам мондай ждат карда шитаем ака Акмалҷон хоҳишманд бошӣ биги ака бозиро гарм кунем шербача. Ча мекашӣ? Ай рақами 5 акаҷон, ай рақами 4 ба 22 гирифтаи буд, ай 5 карта мекашам. бигире я рақами дига мондай бародаро, бигире картаро бикашед. Я рақами 5 бародаро ҳастай хоҳишманд шерои на. Я рақами 5 холияй бародаро. Рақами 5 мегирем, картаро мекашем шерои на. хоҳишмандод марҳамат. хоҳишмандод марҳамат бародаро. Я рақами 5 да хоҳишманд ҳастай шерои на. Я рақами 5. хоҳишмандо марҳамате бародаро. Я рақам монда ждат карда шитаем. 7 нафар эфир тамошка кардем бародаро. 7 нафар эфира тамошо дорем. Я рақами 5 холия. Я рақами 5 хоҳишманд ҳастай бародаро. Я рақами 5 шерои нар хоҳишманди рақами 5 марҳамат. хоҳишманди рақами 5 марҳамат бародаро. рақами 5 холия шерои на. хоҳишмандод марҳамат. Ака интернети ма кам мечаспад, баъд як дубори гап зан. Ҳамин рақами 5 як доф мадагир. Тамом акаҷони як доф ина ака Акмалҷонро гир мегап. ака Акмалҷон рақами 5. ака Акмалҷон 4000 пул мемонад. ака Акмал рақами 357 4000 дори. ака Зафар рақами 146 600 дори. ака Салоҳ рақами 200. кадой мезана бародаро 1200 рубл ош шавад. پنج اکای سالا جون 5 گرفتم اکا جون 5 6 7 اکای سالا جون 5 گرفتگان اکا جون یا میخونم برادرو. اکای یک اگمال رقم 357 4000 داری. اکای زفر رقم 146 600 داری. اکای سالا رقم 200 کدو میزنه 1200 روبل اوشی جون شوی رقم 5 کارتا میکشم 5 21 6 22 7 21 اکای سالا جون افیت پیش که اکا جون 1 10 2 20 3 22 و رقم 4 10 رقم 3 و 6 برادرو ورایا
رقم 3 و 6 وارا شروینا خویشمندی وارا بدرو خویشمندی وارا مرامت برادرو خویشمندی وارا مرامت یکی زفر جون وارا میدرو یکی اگمل جون وارا میدرو یکی سلا جون وارا میدرو یکی بنویسی برادرو خویشمندی وارا سرازا بنویسی دفیل گرم کنیم شروینا را جداد نکنیم یکی سالو وارا میدرو یکی سالو یکی افیرتا پیشکا یکی سالو افیرتا پیشکا یکی جون یکی سالو افیرتا پیشکا یکی میدرو وارا یکی سالو همین ندرون اکا کاش بودی من نکن تمام اکا جون همین نمیدرون تمام کارتر میکشم اکا سالو افیرتا پیش کن 3 4 6 7 کارتا میکشم برادر رقم 3 4 6 7 رقم 7 کارتا کش میشه برادر رقم 7 کارتا کش میشه شیروینا رقم 7 کارتا میکشم رقم 7 3 4 6 3 4 6 7 3 4 6 7 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 9 کارتا پوشیده برادرو یا نموتوناز می نویستم پلیس مینوس میکنم رقم 7 که باید وارد رو وارد 3 تا وارد بود 6 تا وارد بود 4 وارد رو وارد اکی بای جون اکی اگمال جون 3 و 400 که دفعه اکی اگمال رقمی 3 تا وارد بود 7 تا وارد رو وارد 3400 دوری اکی زفر رقمی 4 وارد رو وارد 6 تا وارد بود 00 کدوم میزنم برادرو 2200 روبل اوشی جون شوا رقمی 7 میکشم رقمی 7 20 تا رقمی 3 30 تا رقمی 4 21 تا و رقمی 6 11 تا 3 و 38 تا رقمی 3 و 38 چوا اکی اگمال او شواکا اوش چواکا جون کدام ادریس کباب میکنه اوشتون شوا برادرو پافتور اکی زفر پافتور باشه اکا جون بنایس اکا جون من پافتور گرفتم 375 اکی صلاح پافتوری اکا 2200 بگیرش بده اکا جون 2200 اکی صلاح جون اکا جون اوز ما بروماده است اکی صلاح جون اوز خود ما بروماده است اکا جون میگیریم برادر یا رقمی درم شروع نه یا رقمی درم میگیریم کارتا را میکشیم اکای صلاح جون اکا جون نه دا اکا صدقه افرد کم اکا پیش که اکا بوزی کیم گجو رفته گه اکا خود کیم گجوی دیگه اکا جون اکای صلاح جون کم تلق اکا جون تیموس افرد پیش که اکای زفر جون چک مو کارتوی اکا رقم دم خویشمان است برادرو 8 نفریم رقم ده خویشمان است برادرو 8 نفریم رقم ده شروع نه 8 نفریم رقم ده خویشمان است برادرو که زفرم چک شما برادرو 8 نفریم رقم ده شروع نه
8 نفریم رقم ده خواهشمند است برادرو. رقم ده در خواهشمند است برادرو. رقم ده شیرای نه یا رقم ده اجداد کار نمیشنیم برادرو، یا رقم میگیریم کارت را میکشیم. شیرای نه خواهشمند رقم ده است برادرو می نویسیم. شیرای نه خواهشمند رقم ده است برادرو. خواهشمند رقم ده مرحمت. شیرای نه خواهشمند رقم ده مرحمت برادرو. خواهشمند رقم ده است. شیرای نه خواهشمند رقم ده است برادرو. خواهشمند رقم ده مرحمت. شیرای نه یا رقم ده مونده برادرو اجداد نمیکنیم. اکا اکبر جان اکا ظفر جان کسی نه بازینگر و شهر دکا بازی کرده اگه اکا تو یکم کس اومدن با یکم رقم تیم اون کسی ده بود. که ظفر جان اکا اکبر جان خواهشمند با شهر دگر بازینگر باشه اینا مرحمت گیری یکم رقم دیگه کارت را بکشه. خواهشمند رقم دد مرحمت برادرو. خواهشمند رقم دد مرحمت. شیرای نه 5 نفریم برادرو یا رقم ده خالیه. شیرای نه 5 نفریم یا رقم ده خالیه. اکای سلام جون اکا جون نفیت پیش که اکا یا بودی گفتیست و اکا جون نفیت پیش که شیرای نه همه افیت قفای اکا جون همه چی عقیبی. شیرای نه 6 نفر شدیم برادرو یا رقم ده است خواهشمند. خواهشمند رقم ده مرحمت برادرو یا رقم ده. شیرای نه ده را میگیریم کارت را میکشیم برادرو. رقم ده برادرو میگیریم یا رقم ده خالیه. 6 نفر برادرو. رقم ده خالیه برادرو می نویسیم. شیرای نه گیر یادوف این نادر بین مکه اکمال جون زنده و شاکه اکمال جون. زنده و شاکه اکمال جون زنده و شاکه جون برای دستگیری. رقم 4 کارت میکشم برادرو. باشه اکا فقط سخن کسیم ناری اکا زنده باشه اکا زبرجون اکا اکمال جون. رقم 4 کارت میکشم. اکای اکمال رقم 2 3 5 7 4 8 داره. اکای ظفر رقم 1 4 6 0 0. کدو میزنم برادر 1200 روبل آشی جون شود. رقم 4 کارت را میکشم برادر. رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 20 و رقم 3 20. رقم 1 و 22 شوته. رقم 1 و 22 جون شوه. اکای ظفر جون اکای اکمال جون پفتار باشه بنویسی اکو
که زفر جون اکا اکمال جون هفته پفتور میگیم اکا رفتن میگیم شیروی نه. هفتور سه و هفت. سه و هفت که باشه رقم 2 و 5 خلیه که اکمال جون 2 و 5 خلیه اکا جون. 2 و 5 خلیه برادرها خواهشمند 2 و 5 مرامت. شیروی نه خواهشمند 2 و 5 مرامت. خواهشمند 2 و 5 مرامت برادرها. رقم 2 و 5 خلیه برادرها 8 نفر میشه روی نه 8 نفر رقم 2 و 5 خلیه برادرها. خواهشمند 2 و 5 مرامت شیروی نه 8 نفر برادرها. دو رقم دیگه مونده یه دست کلیچه میکنیم شیروی نه نگیریم بازی را سر میکنیم برادرها در نمیکنیم شیروی نه. برادرها 2 و 5 خلیه شیروی نه 8 نفرن 2 و 5 خلیه یه دستگیری میکنیم برادرها یه دستگیری شیروی نه. خواهشمند 2 و 5 مرامت شیروی نه خواهشمندو در حرکت میکنیم. خواهشمندو مرامت برادرها. خواهشمندان مرامت شیروی نه 2 و 5 خلیه شیروی نه 2 و 5 خلیه برادرها خواهشمندان مرامت. خواهشمند 2 و 5 مرامت برادرها 7 نفرم شیروی نه رقم 2 و 5 خلیه برادرها 7 نفرم رقم 2 و 5 خلیه شیروی نه خواهشمندان مرامت برادرها رقم 2 و 5 خلیه شیروی نه خواهشمندان مرامت. خواهشمندان مرامت 2 و 5 در شیروی نه 2 و 5 هسته خواهشمند شیروی نه خواهشمندان مرامت برادرها رقم 2 و 5 رقم 2 و 5 خواهشمند هسته برادرها 2 و 5 خلیه شیروی نه این نویسیمه خواهشمندان مرامت. رقم 2 و 5 خلیه برادرها. رقم 2 و 5 ما چند دارم 4 و 400 میمونه که اکمال جون 2 و 5 در خواهشمند هسته برادرها رقم 2 و 5 شیروی نه رقم 2 و 5 خواهشمند هسته. خواهشمند رقم 2 و 5 مرامت برادرها 2 و 5 در خواهشمند باشه مرامت شیروی نه رقم 2 و 5 خلیه برادرها خواهشمندان مرامت شیروی نه 2 و 5 خلیه خواهشمند رقم 2 و 5 مرامت شیروی نه. ده رقم دیگه مونده برادرها یه حرکت نکنیم این است یکم بازینگره که 2 نفر بازینگر تیار نستاتن یه نفر دیگه در کاره که 2 و 5 گیره کارتر بکشیم. خواهشمندان مرامت برادرها 2 و 5 هسته خواهشمند شیروی نه رقم 2 و 5 خواهشمند هسته شیروی نه 2 و 5 برادرها یک ده رقم دیگه مونده شیروی نه ده رقم دیگه مونده برادرها رقم 2 و 5 خلیه شیروی نه
دو و پنج خاله برادر خواهشمندان مرحمت چرا نه. رقم دو و پنج خاله برادر ده رقم دیگه مونده اجداد کرده شتیم چرا نه. رقم دو و پنج خواهشمند هسته برادر می نویسیم چرا نه. رقم دو و پنج خواهشمند هسته برادر شروع نه. رقم دو و پنج خاله برادر دو و پنج ده رقم دیگه مونده برادر اجداد کرده شده شروع نه. خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت برادر رقم دو و پنج خاله شروع نه. رقم دو و پنج خاله برادر شروع نه. خواهشمند رقم دو و پنج مرحمت. خواهشمند رقم دو و پنج مرحمت برادر. خواهشمند رقم دو و پنج مرحمت شروع نه. ده رقم دیگه مونده اجداد کرده شده برادر نرخ کرده 200 روبل ویگریش 1200 شروع نه. شروع نه. خواهشمندو مرحمت برادر 6 نفریم. ده رقم دیگه خاله برادر 6 نفریم. رقم دو و پنج خاله برادر می نویسیم شروع نه. خواهشمندو مرحمت رقم دو و پنج خاله شروع نه. دو و پنج را میگیریم کارتا را میکشیم برادر. ده رقم دیگه مونده شروع نه. 6 نفر افراد تماشا داریم. خواهشمندو مرحمت برادر. خواهشمند رقم دو و پنج مرحمت شروع نه. دو و پنج خواهشمند هسته برادر می نویسیم خواهشمند دو و پنج مرحمت. اکه اقمال جون اکه زفر جون همیجه اکو کشم که هیچ کنه نگیره. اکه زفر جون همیجه اکه زفر اکه زفر جون برادر 6 نفریم شروع نه. دو و پنج دسته خواهشمند برادر 6 نفریم شروع نه. اگر زفرجان اگر خواهشمند باشه اکویا ولی دیگه باید اگر کدوم ویگریش کنه 4 رقم میگیره کدوم اگر کدوم ویگریش کرانگیری باید 4 رقم میگیره 3 رقم کدوم اگر بودو باید 3 باید 4 رقم خنی بازی کردن گیره. اگر نفر تو نمیخواد بازی کردن گیره تو یکم نفر جمع شده نه. اگر واقعی باشه مرحمت. اکای اگمال جان چی میگه خیلی اکا اکای اگمال شاید 4 رقم میگه همون کسی بگه اگر خیلی چی میگن دیگه تو 3 رقم اگر خواهشمند باشه بازی گرب شدن میگیرم خیلی مردم مایده اومدن میگیرم. 2 و 5 در خواهشمند هسته برادر. رقم 2 و 5 هسته خواهشمند شروع نه. اکه اگمال جون اکه زفر جون روزی باشه اکو بنویسی اکه مایل گید نباشه اگری کم تایگه جدر میکنیم اکو تو یکم کسی که اومده نه. اکه زفر اکه اگمال
خواهشمندم مرحمت برادر 6 نفریم شروع نه 6 نفریم خواهشمندم مرحمت برادر خواهشمندم حرکت میکنیم شروع نه می نویسیم برادر خواهشمندم مرحمت خواهشمندم مرحمت دو گیر مده اکا مده 3 رقم بسه رقم 2 اکای اگمال اگر نه با خود اگر نه 3 رقم حالتون 1000 روبل ویگرش کشیده میگیره با اینا اکای اگمال اکای زفر این اگر خواه با 3 رقمی 1000 روبل کشیده میگیریم کارت هر دو 3 رقمی داره نه ایسو نه اوسو تیپو یا رقم 5 خالی مون کشیده میگیریم اکای اگمال اکای زفر چی میگه ایجا اکا رقم 5 برادر هست خواهشمند شروع نه یا رقم دیگه مونده برادر رو می نویسیم 7 نفریم شروع نه یا رقم 5 خالی برادر یا رقم 5 خالی شروع نه یا رقم 5 خالی برادر خواهشمند مرحمت 8 نفریم برادر یا رقم 5 خواهشمند هست شروع نه یا رقم 5 هست خواهشمند برادر 5 اکای زفر این اکای زفر جمع 5 دروار اگر کدوم ویگریش میره برادر 4 رقم میگیره کدوم اگر باید 3 رقم روزی اکو بوزی گرم شدن میگیرم خیلی اکای زفر جون اکای اکمال جون بوزی گرم شدن میگیرم خیلی نه وفکم اکای رقم 1 با 22 گرفت اگه بود چه بود که وفکرم که رقم 1 بود بله رقم 1 با 22 ویگش که اگر رقم 2 کارتا کشه وی نه من رقم 2 کارتا میکشم دو سه چهار پنج شش اکای اگمال رقم 2 3 7 4 200 داره اکای زفر رقم 1 4 6 5 400 روبل داری کدوم میزنه 1200 روبل اوش جان شود رقم 2 10 تا رقم 3 12 تا رقم 4 21 تا رقم 5 10 تا رقم 6 10 تا رقم 7 11 تا و رقم 1 11 تا رقم 4 با 21 اوش چوا رقم 4 اکای زفرجان اوش جون چوا کجان با 21 1200 روبل دیگه بالای سوم خوش اکای زفرجان بگیرش که اکا اول خیلی اکا 4 رقم گرفتم بود 1 4 6 5 اکای زفر اکای اگمال جون پافتوری اکای اگمال جون پافتوری اکا جون اکای اگمال جون پافتوری اکا اکای اگمال جون پافتوری اکا جون
اکا اکمال جان پافتوری اکا اکمال خطاج دادونم اکا جان رقمای خود اکا سه رقم خود پافتوری اکا جان اکا اکمال جان اگر پافتور باشه بنویس اکا جان پافتور رفتن گیریم شیرینر من نویسیم برادر اکا اکمال یا بنویس اکا جان یا عطفه متیمون اکا جان پافتور تمام برادران اکای زفر جان ویگریش که اکای زفر 4 رقم است یک کدام ویگریش که برادر 4 رقم با وای میگیره رقم 5 کارتکش ای برادر رقم 5 کارتکش اکای اکمال جان افیت کم اکک پیش که اکا جان رقم 5 کارتکش ای برادر 5 میرم گرفتم اکای اکمال جان اکای اکمال رقم 2 3 7 3 و 600 داری اکای زفر رقم 1 4 6 5 800 روبل داری اکای اکمال جان افیا کم اکک پیش که اکا در صدقه کارتر میکشم کدام میزنه 1200 شوه 5 20 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 12 رقم 3 و 21 دوف اوشی جانو چوا اکای اکمال جان 1200 روبل اکا جان اوشی جانو چوا ویگرشه اکای اکمال اوشی چوا اکا جان من نویسیم برادرو اکای زفر اکای اکمال جان 3 2 3 7 اکای زفر جان 1 4 6 اکای اکمال جان اگه رقم تا اکم چکو میکنی اکا جان ویگش که اگه اکا نمیتی او خود نگیر چه 1 4 6 اکای اکمال جان همه جا اکای اکمال افریتا پیش کاری اکا رقم 5 اکای اکمال خودم میگیم دو اکا جان ویگش که اگه اکای اکمال جان اکای اکمال جان خود ویگش که اگه اکا رقم 5 داخل میگیم اکای 2 اکای اکمال اکای اکمال جان افریتا پیش که اکای اکمال افریتا پیش کن اکای اکمال جان افریت خفای اکا جان افریت کم اکا گرد تیموس اکا جان پیش که اکا بوجیره ما نکنیم شیری نه اکای اکمال جان هم اختاج داره اکای اکمال اینترنت میچسبه اکای اکمال جان اکا جان میگم اکا کدام ویگرش کنه وای 4 رقم میگیره دیگریش 3 رقم و چند دارم رقم های ما چند اکا خود ویگرش کردی اکای اکمال جان رقم 5 دو داخل میتیم اکا جان اکای اکمال خود دو ویگرش کردی رقم 5 داخل میتیم اکا هر کدام ویگرش کنه و رقم دعوا میتیم یا رقم 5 دعوا میتیم اگه دیگریش ویگرش کنه دعوایش اوکی تمام اکا جان اکای اکمال رقم 2 3 5 7 4000 داری اکای زفر رقم 1 4 6 200 روبل داری اکای اکمال جان ما هم خیلی رفتار میگیریم اکا کدومی که اکا
پس کردن یک پس بنویسه من رفتن میگم که پافتور رفتن میگیرم روزی اکه اگمال اکه زفر اوکی تمام اکه جون رقم 4 کارتکش ای برادر رقم 4 میرم شروینا 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 6 7 اکای اگمال رقم 3 5 2 7 چون از داری اکای زفر رقم 1 4 6 200 روبل داری کدام میزنه 1200 او شوا رقم 4 23 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 1 20 2 20 رقم 3 20 رقم 4 بگیرش که رقم زفر که زفر جون با 23 اوش چواکه جون 1200 روبل اکه رقم 5 که زفر دو فایخته اکه جون اکه زفر رقم 5 دو فایخته اکه زفر جون که زفر همینجا باشی یا عطفه اکه جون که زفر جون یا عطفه منطقه جون همینجا باشه اگر یا عطفه اکم خب رقم 5 که زفر داخل دادیم خود بگیرش کرده اکه جون دو گل کش اما وکه اگمال جون رقم درد گل میکشه رقم 5 برادر کردگش اکه اگمال رقم 3 2 7 3 و 400 داره اکه زفر رقم 1 4 5 6 600 روبل داری کدام میزنه اوش جون نشه رقم 2 گلی رقم 5 کارتکش یگانی تمام اینا اکو گل دیگه گل کش رقم میره کدام میزنه برادر اوش جون نشه رقم 5 20 تا رقم 6 10 تا رقم 7 11 رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 و رقم 4 31 4 و 31 گو شوته اکای زفر یا بار دیگه اکا جون اوشی جون چوا رقم درم گولی کشیده میان رقم وای زاد رقم 4 اکای زفر جون رقم 5 دو فهم اخته اکا جون دو گولی بوزی را 300 کن اکای اگمال جون اکا جون 300 اکا جون بوزی من 200 رفته است اکم 200 اکا جون المان اکای اگمال جون دو گولی بود بو رقم 2 گولی میفته اکای اگمال جون مون گم نیست اکای اگمال سخان کرده رقم 5 کارتکش ای برادرو 5 6 7 1 2 5 رقم 2 سیدم ای برادرو رقم 2 احوزی سیدم ای اکای اگما رقم 2 3 7 2 8 داری اکای زفر رقم 1 4 5 6 1000 روبل داری رقم 5 10 تا رقم 6 11 رقم 7 21 رقم 1 22 رقم 2 3 دامه رقم 3 11 و رقم 4 21
رقم 2 به 3 دامه اکای اکمال جون اکای اکمال اوش چوا اکا جون اکای اکمال جون رقم 5 دو فایخته اکا دو گلی تمام رقم 5 دو فایخته اکا اکمال جون که زفر جون 400 میمونه اکای اکمال 4 رقم داره 3200 رقم 2 زرگه ایسه برابر کارتا میکشم رقم 2 با گل میگم اکای اکمال رقم 3 5 2 7 3 و 200 داره اکای زفر رقم 1 4 6 400 روبل داره کدوی میزنه او شیجون شای رقم 3 رفته 3 11 4 11 5 6 6 10 تا 7 10 تا رقم 1 23 رقم 2 11 5 به 30 شاین رقم 5 ویگلیش کار برادرو این رقم 5 پستن خولی بود نبو ویگلیش کار استرنی اکای زفر جون بنایست اکای زفر جون اکای اکمال جون موش 4 رقم 5 اکای اکمال بود اکای اکمال جون موش 4 اکای جون اکای زفر جون 200 روبل اکای جون میپرتیم اکای زفر اکای زفر جون 200 روبل میپرتیم اکای جون رقم 6 کارتکش میشود اکای اکمال جون 2 گلی بود تمام اکای اکمال جون سخان کاکا سخان کاکا جون 6 7 1 چند دارم ما باز اکا میخونم شاکا جون اکای اکمال رقم 3 2 5 7 3 و 600 دوری اکای زفر رقم 1 4 6 200 روبل میپرته اکا جون اکای زفر جون تماشا کردی استفیر اکا اکای زفر جون تماشا اکا میپرته از اکا بعد اکای زفر جون تماشا که میپرته اکا جون 200 رو میپرته تمام رفتیم رقم 6 کدام میزنه او شود 10 تا رقم 7 10 تا رقم 1 3 توز اوش چوا 2 10 3 22 4 11 و رقم 5 10 رقم 4 رقم 1 با 3 توز اوش چوا اکای اکمال جون اکای زفر جون اوش چوا اکای جون با 3 توز یا رقم دیگه اینمو پدرکای تاکا همون 200 روبل تا اکای رقم تا مینوس میکنم رقم 5 اکای زفر میشه برادرو رقم 5 اکای زفر نمیتیم دو گلی کتی هفت تمام اکا سخان که میگم که اکای اگما خیلی فقط سخان که اکا اکای زفر جون یا رقم پدر اکا و دوم اکا جون 4 رقم تا مینوس کرده اگه اکا 200
یا قرضاب یکجان و یکجان تعمیر رقم کدرکت مینوس کرده گیر سفر خوش برادر رقم 1 و 3 توز گرفتگی رقم 2 کارتکش 2 رحمان اکه اگمان رقم 3 2 7 3 ازاداری اکه زفر رقم 1 4 5 6 400 روبل دوری اکه جان کدای میزنه 1200 دو شوه رقم 2 خیلی رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 اینجا رقم 7 11 و رقم 1 20 دیگر 1 و 22 باشه و تا جون یک بار دیگه اوش جون چه 1200 روبل دیگه این دفعه رقم 5 باشه 2 7 گل تمام وقت سخن کردن گیرکه ارمان جون 2 400 که زفر 800 رقم 1 زد رقم 2 هفته با گل میگه تمام رقم 2 هفته گل میکشم دو اکه اگمان رقم 3 2 7 2400 داری اکه زفر رقم 1 4 5 6 800 روبل داری کدو میزنه اوشی جان شوه رقم 2 20 رقم 3 21 4 10 5 20 6 11 رقم 7 11 و رقم 1 22 1 و 22 یک بار دیگه باشه چواکه جون با چورونکه اگمال جون با کدومش کدی گولی کشمکه رقم 2 7 با 3 و رقم 3 تا گولی کشم باشم با چخیلی کنم اکا جون اگر سومی کلام مونه اگر سومی کلام خیزنی با اکا چخیلی کنم اکا جون اکا اگمال جون یک بار دیگه همش گولی کش تمام اکا جون همش گولی میکشم اکا اکا اگمال 1800 داره 1200 اکای زفر همش اکا گولی باشه همش گولی میکشم اکا جون سخن که اکای اگمال همش گلی که باشه همش گل میکشم اکا جون سخن که خود اکا یک رقم میریم اکای زفر یا 500 یکون رقمه یا رقمه گه اکاون رقم 1 زد 2 کارتکش 3 هم اکای باید 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 همه خیلی لگن توریه اکه اگمال رقم 2 3 7 2 1800 داره اکه زفر رقم 1 4 5 6 1200 کدو میزنه اوشی جان شوه رقم 2 خیلی 20 دیه برادرها رقم 2 20 دیه رقم 3 10 رقم 4 20 دیه
رقم 5 10 رقم 6 21 و رقم 7 10 رقم 1 11 رقم 2 و 4 برادران ورقه خواهشمندی ورد بنویسید. اکی وجا من مرحمت اکی زفر جون اکی اکمل جون خواهشمند باشه بنویسید. ورق پس اکی وجا خود چون اکی زفر جون اکی زفر ده هر بکشم کارت را اکی رقم 4 کارت کش میشه ده هر بکشم. کاش دیکازده تمام اکا جون قدم میدانه اوش کن شوند اکا اگمال رقم در گولی کشم اکا اگمال رقم در گولی کشم اکا جون اکا اگمال رقم در گولی کشم اکا نه اکا تمام اکا جون رقم 4 2 4 2 4 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 رقم پوشیده رقم 4 میرم رقم 4 21 تا و رقم 2 20 تا 4 با 21 اوش چوا اکی زفر یک بار دیگه اکجون رقم 4 با 21 اگه چخنی مخلوق اکی اکمال جون چخنی بوزی مخلوق اتونا گاوزن اکی با هم بوزی سر رو دن میگیم اکجون اکی اکمال جون چخنی بوزی مخلوق اکی گاوزن نگیم بوزی سر میتیم اکی زفر جون اکی اکمال جون چخنی بوزی مخلوق گاوزن پس اکی من معنی نکرد انا مخلوقش هزار گلی سردگاه هزار دو سر میتیم اکی اکمال اکی زفر این اگم سوی بره اگر کنه مرحمت کدوم بوزی مخلوق میگم کو هم بوزی گویم از سر رو دان میگیم اکی زفر اکی زفر بنویس اکی جون اکی اگمال جون 5 سالی اکی رقمی کشم اکی جون 800 گل بگیش میشه اکی اگمال 800 گل بگیش میشه اکی اگمال جون اکی زفر جون اقلام در رقمی دوره 1000 چند بگیش کن شو 1800 بگیش اکی زفر بنویس اکی زفر اکی زفر بنویس اکی جون خطاش دادنم اکی زفر یک 800 گل بگیش میشه اکی اگمال جون اکی زفر جون 800 گل بگیش میشه اکی اگمال 3 اکی زفر 1 در رقم دوره 1800 بگیش میشه دکو تمام اگه نمی یک رقمی گوشه نه یک رقمی نمیکشم که یک بار کش تمام اکی جون در نیست اکی اگمال جون سخان که من پولتون رو بردم که اگمال 1300 میمونه اکی زفر 1900 دوری
акай акмал рақами 3 1300 дори, акай зафар рақами 1 1900 рубл дори акаҷон. ҳар дажда мекашам 1 3 1 3 1 3 мекашам бародаро, кадой мезанам оши ҷон шава рақами 1 1 20 та рақами 3 21 та 800 рубл рақами 3 ош шавад. рақами 3 800 рубл ош шава акаҷон. акай акмалҷон 1300 болои 600 пуш ҳафтор бо чихе сартем акаҷон гав задан гире ака чихе махлуе гав задан гире акай акмал акай зафар тамом агани ҳафтор ки бошо рафтан мегирам тамомаш дарда мекунам ам картара фақат ай рақами 1 мекашам бародаро 500 сарте тамом акаҷон ам картара ай рақами 1 кашида рафтан мегирам акаҷон. рафтем 1 3 1 3 1 3 акай акмал рақами 3 хати 1600 дори, акай зафар рақами 1 хати 1400 дори акаҷон. кадой мезане оштон шава 800 рубл. рақами 1 20 та рақами 3 22 та 3 ва 22 шавата 800 дига болои 1600 хуш акай акмал ҳафтор боша раистан гире бародаро. акай зафарҷон хутам бинавис акаҷон. акай зафарҷон хутам бинавис акаҷон. акай акмал бо чӣ хини сартем ака 4 3 4 шуд бо агани 3 4 агани тамом 3 4 ки боша 3 4 мерем бо 900 рубл мемона. акай акмал 1900 тамом 3 4 мерем бародаро. бародаро 8 нафаре хоҳишманд боша марҳамат бародаро 8 нафаре шерой на 8 нафаре хоҳишманд боша на марҳамат бозӣ ду кас 500 заристан хоҳишмандо марҳамат. акай акмал рақами 3900 дори, акай зафар рақами 4900 рубл дори. кадом мезани оштон шава рақами 3 12 та ва рақами 4 20 та ина рақами 4 ба 20. салом ба пеш лайк нагире акай зинда боша акай Абубакрҷон хуш омади ака сози хуби акам. рақами 4 ба 20 шавата акай зафарҷон акай Абубакр хуш омади акаҷон сози хуби ака ҳафтор ҳафтам 5 6 7 наре чхени кунам ша акай Абубакр 500 меза истан ака мезани хитам акатишон ака ё кай бузу 200 сартем бо ако акай Абубакр 500 рафта мезани катишон ака се гир 3 4 акай зафар акай Абубакр ягом атфед мунти ака 500 ра тамом ака фарқ надоре ака чӣ хен шумода маъқуле ака 200 кун акам биё акай акмалҷон 200 кунем ша ака иҷа бужингаро омадан акаҷон ихени бо ака хуб ака акаҷон ки бо камтар акаҷон пултон бисёрак мешава акай акмалҷон. акай акмалҷон акай зафарҷон на бигиред ду рақами дига шумо се рақами ака гирифтагия дастши рафтан гирем ака. ҳафт гир агани рақами худма 3 ва 7 агани акай навай
акай Агмал, акай Зафарҷон, акай Зафар, кадом рақам мегирехтад? Акай Зафар бинавис. Акай Абубакрҷон, я дақиқа, акаҷон, я дақиқа, ака ки рақамах чун акай пафтор меган яко. акай Зафарҷон, окей. Акай Зафар бинавис, ака кадом рақамта мегири акаҷон? Ма далши рақама да я ака битум ака. Акай Зафар як ду. Ина рақами 5-6 акай вай мегириш акай 1-2-4. акай Зафарҷон 4 амин акай Зафара. рақами 5-6 акай вайҷон акай Абубакр 5-6 мега. ина тамом бародари хеле бозӣ хубе ки го кам тавфиқиштон зиёдтарак мешавад бародаро. ҳазор садакне акай бозӣ вай давоматем акай Агмал 3-7 акай Зафар 1-4 1-4 акай Абубакр чек мепартои акаҷоном акай Агмалҷон 1500 мемона акай Зафар 800 плюс 900 1700 1100 рубл мемона акай Абубакрмон чек мепартоя. ҳозир мепартом гап нест акам, гап нест акаҷон. тамом чеки акай Абубакр биёд, бозӣ гарм шудеста бародаро, бозӣ гарм шудеста. телефон зиёд шуд, намура бо шарманда шудем. чеки акай Абубакрмон биёд, картара мекашем бародаро. ҳан ака картара бародаро, ака бозӣ навай шерои нар, бозӣ навай картара рақами 1 мекашем бо кадомитон мезане ошно шавад. картара рақами 1 бародаро. акай Абубакрмон чек шомад бародаро. чеки акай Абубакрмон омадаги картара рақами 1 мекашем, бозӣ дисталакмона бародаро давом метем. кадоме мезана ошак шавад. рафака чибани ака омадаги акай Абубакр зинда боша акаҷон. рақами 1 карта мекашем, мерем. акай Агмал рақами 3-7 1,5 дори акай Зафар 1-4 1100 дори акай Абубакр 5-6 0. кадоме мезана ошиҷон шавад рақами 1 мерам. рақами 1 33 2 20 3 11 4 11 5 3 карол 6 21 ва рақами 7 20. рақами 5 ба 3 карол ошучава акаҷон акай Абубакр. ба 3 карол акаҷон ошучава. акай Абубакрҷон ошуҷонучава акаҷон ошшавад. пафтор бародаро рафтан мегирем. бозӣ нав гар шудеста шерои нар. акай Зафарҷон 3 рақам пафтор боша акаҷон 500 рубл бемона. акай вай 800 рубл дорем. рақами 6 картакаш мешавад бародар. рақами 6 картакаша.
акай Зафар, акай Агмар рақами 3700 дори, акай Зафар рақами 14500 дори, акай Абубакр рақами 56800 дори. Кадом мезана бародаро, оши ҷон шава рақами 6 мерем. 6 20 та, рақами 7 12 та, рақами 1 10 та, рақами 2 21 та, рақами 3 22 та, рақами 4 20 та ва рақами 5 11 та. 3 ба 22 шавата акаи Акмалҷон. Акаи Зафарҷон пафтори акам, акаи Зафар 100 рубл ака, агар пафтор боши 100 рубл ака минус мешем акаҷон. ҳама пафтора бародар ба фикрам давом метем бозира ждат намекунем, рафтан мегирем. акаи Зафарҷон пафтора бародаро рақами 3 зад, рақами 4 картакаша шерои нар. акаи Агмар рақами 3700 дори, акаи Зафар 1400 рубл минусем, акаи Абубакр рақами 5400 рубл дори. Кадом мезанам бародаро, ошаки ҷон шава 1100 рубл. 4 10 та, 5 10 та, 6 20 та, 7 10 та, 1 20 та, 2 22 ва рақами 3 31. 3 ба 31 як бор дига акаи Акмалҷон оши чава, акаи Агмал рақами дирам баъд набуд бародароне ки рақами 3 ба 31. акаи Зафарҷон пафтори ака, акаи Зафар пафтори акаҷон, акаи Зафар худ бинавис акаҷон. акаи Зафарҷон худ бинавис акам. пас тамом ака 100 рубл ака хай худ минусем ака хай ба туғришан кам ака ба нарре зинда боша акаи Акмалҷон оши чава акаҷон, оши чава ака. акаи Абубакр бародаро рақами 1 2 14 хоҳишманд аста шерои нар. 1 2 4 1 2 4 хоҳишманд аста бародаро. 1 2 4 хоҳишманд аста шерои нар. 7 нафарем бародаро рақами 1 2 14 менависем. шерои нарам ака хоҳишмандод марҳамат бародаро. хоҳишмандод марҳамат шерои нар. хоҳишмандо марҳамат бародаро. хоҳишмандо марҳамат бародаро. хоҳишмандо марҳамат. хоҳишмандо марҳамат бародаро. чанд дорум акаҷон рақамота минус кардагим акаи Агмал 2700 дига дори акаҷон. рақами 1 2 4 хоҳишманд бошам марҳамат. акаи Абубакр худ кати акаи ва 1 ба 1 бона. акаи Абубакр қати акаи Акмалҷон 1 ба 1 бозӣ мекунӣ бо худ ака. то ягон касига бо дур омадан акаҷон. инамида каси 1 ба 1 бозиша худ дуромадӣ бо бозӣ диста давом додем. каш ака.
акай Абубакр оха акаҷон 4 рақан акаҷон кашида намеша ягон кусуми соз мена бузкини ранги акай Зафарҷона 500 хой 500 мерем бо акай Акмал 500 хой ярақами 500 мерем бо айнав камтар нехистам айнав камтар хистам бале акай Акмалҷон камтар сун бу боло рафакам ин агар хоҳишманд бошед бизанед дикас бо ина дикас мондаге дар эфир 3 нафарем я 2 нафар шумо я нафар шумо идем бародаро акай Абубакр я отвечати акаҷон худод чӣ мега ака худод я ответе шерина пансади рава як рақами рафтем акай Абубакр 500 мери акаҷон агар бира 100 рубл парту акаҷон як рақами рафтем бозӣ кини ако акай Абубакр як рақами ака 500 рубл ака вегриш 800 рубл меша акай Абубакр розӣ боши акаҷон бинавис акай Абубакр розӣ боши акаҷон бинавис акаҷон жидар накунем бозӣ рафтан гира каш ака акай Абубакр мегири ака як рақами мегири ака бозӣ бекини акай Абубакр агар бекини ака 100 рубл акаҷон мепартоем акай Абубакр идов каш акай Акмалҷон 3 рақам холи акаҷон вегриш 800 рубл меша акаҷон ҳами хубш 500 рақам дорад агар ин ака 500 парто агар дар 4 рақам вегриш 600 рубл мешавад се айма тамом агар ина се акаи ваймон окай мепартам саат каш ака акай Абубакр ягон рақам бинавис акаҷон акай Абубакр ягон рақам бинавис ака ина рақами се акамон дро худ рақами чанда медроди 5 рақами 5 акай Абубакр 35 акай Зафарҷон охо акай Акмалҷон 2600 мемона акай Абубакр 100 рубл менусем акаҷон тамом се айма 500 рафтем тамом акаҷон 500 рафтем се ахтай 5 акай Абубакр 800 рубл кадой мезана ош мешавад سپاس تمام رقم 7 ایخد اگر نیاکاجون رقم 7 ایخد رقم 5 میرم 5 7 5 7 5 7 اکه اگمال 7 بوده اکه اگمال رقم 7 خطی 2 600 دوری اکه Abubakr رقم 5 خطی 0 0 مکاجو کادو میزنه باشی جونتون شوا رقم 5 800 رو بود 10 تا رقم 7 22 تا رقم 7 با 22 شود تا اکای اکمال باشی جون شود اکاجون با 22 800 رو بلو شود تا اکای Abubakr دوامتی اکا اکای Abubakr دوامش میتی اکا اکای Abubakr جون دوامتی اکا جون بنویسی اکای Abubakr هفتو اکای Abubakr دوامتی اکا جون بنویس دستات کن اکام اوخه اکان 2 نفر اکا جون اکای اکمال دستادی سه اونو هرد شد اکای Abubakr دستادی هردش یک میغلط اکا جون یک رقمی خوب نیسته تونا سه اونو اکا اگر رایت کن اگر 4 رقم رایت کن 3 رقم دستادی کشیده هم میگیرم کارت را اکای Abubakr یا اتویت اکا جون یا ایفیر از دارد بانیم برادرها که تیفون ایفیر هموزی میم براف کرم
5 6 7 200 ракам 5 6 7 ака Акмалҷон, ака Акмал, биё 200 рафтем акаҷон. Рақами 3 рақами ака хиёл гир ака картара мекашем 1000 рубл бигириш ина. Ака Акмал 3 рақами ака хиёл гир ака 1000 рубл бигириш картара мекашем. Ака Акмалҷон ака чӣ хел бозӣ мардум ака махлам сар дестем акаҷон. Ака Акмал 1 3 7 1 3 7 ака Абубакрҷон рақами гир акаҷон. Ака Абубакр рақами 4 гирем та ака Абубакр рақами 4 гирем та акам. Ака Абубакр 1 3 7 не ака ҳафташ. Ака Абубакр як се ҳафт панҷ шаш 4 5 6 ина 4 5 6 ака Абубакр рақами 2 бародаро холӣ мемонам естафа. Рақами 2 холӣ места ака Абубакрҷон 700 рубл партон ака. Ака Абубакр ака Абубакрмон 700 рубл партоя бародаро картара мекашем шеро ина ждат намекунем бародаро бози гарм шидан мегира бародаро. Ака Абубакрҷон 700 рубл партон ака сраза акаҷон бозира сарф кунем ждат накунем ки бози хунак нашава акам. рақами 2 маҳкамаи бародаро ҳафтсад рубли ака Абубакрам бародаро омадагия. Абубакр 0 мешем бародаро картара рақами 1 мекашем шашероина 1 мекашем рафтан мегирем ждат намекунем. се картаи пӯшидаи бародаро уша маҳкам мекунем. омад акаҷон ака Акмал рақами 1 3 7 2 800 дори ака Абубакр рақами 4 5 6 0 0 кадом мезана бародаро оши ҷон шава 1000 рубл. рақами 1 10 та рақами 3 20 та рақами 4 10 та рақами 5 31 та рақами 6 12 ва рақами 7 21 5 ба 31 оши чава рақами 5 акаи Абубакр инаиш бидай бародаро 10 та ҳафтор боша бинависе бародаро ҳафтор боша бинависе акаи Абубакр акаи Акмал акаи Абубакр 1000 ошавад акаҷон. ака Акмалҷон пафтори акахтам фикрам ки пафтори акахтам пафтор тамом акаҷон. рақами 6 картакашай бародаро рақами дира маҳкам мекунем шутутунеам мебурум 200 400 рақами 6 бародаро карта мекашам 6 7 1 3 4 5 1 2 3 акаи Акмал рақами 1 3 7 2 200 дори акаи Абубакр рақами 1 5 рақами 4 5 6 400 рубл дори кадом мезана 1000 рубл дига
بالای 16 قوش 6 12 7 10 1 10 3 20 4 11 و رقم 5 3 توز مشاوتا رقم 5 با 3 توز مشاوتا که ابوبکر یا رقم دیگه نام شرکتی ما پدرکه خدا کجون هفتار باشه بنویسه برادرها هفتار باشه بنویسه چرا اینا هفتار اکه ابوبکر جون یا رقم پدرکه اکه جون ما اکه اکمال جون هفتاری اکه کاتن نرمال شور اینا اکه جون اکه لبوی خمافه اکه اکمال جون میشونم اکه جون اینا فوراتونه کارت دیگه بیرون که بعد دیگه کارت کشم با اینا یا در خنج دکه کارت که تو بیرون کو اکه باجون اکه اکمال جون یک گلی تمام اکه اکمال جون کارتای ناوتون ورماکا کارتای ناوتون ورگی ما کارتای دیگه میکشم اکه جون روزی این اکه کارتای دیگه ایتون اکه جون رقم یک گل میگفته اکمون این کارتای دیگری برادر یا اسممونه نه برادر کارتای دیگه که کارتای دیگه تنوارم نه با اکه یا میشون شکل رقم دیره برادر محکم میکنیم ای رقم یک کارت میکشیم چرا اینا یک نه بست رقم چند جزایی بود رقم 15 6 میریم یک دو سه طوری شد اکه اگمان رقم یک سه هفت 1600 داری اکه ابوبکر رقم 4 5 6 1000 گل داری کدوم میزنه اوشی جون شوا رقم 6 رفتن 6 3 10 اینا را کارت نو برادرو رقم 7 20 رقم 1 12 رقم 3 20 رقم 4 21 و رقم 5 22 رقم 6 با 3 10 ما رقم 6 با 3 10 او شاتا که ابوبکر یا بر دیگه کجون اینا کارت نو مونده ببینن ایش 11 اکه ابوبکر او شجون چوا کجون من نوشتم اکه اگمال جون پافتوری کجون که اگمال ما پافتور برادرو هر دوشون پافتور اینا کارت چخه مطمئن میشون برادرو خیلی مخواد این کارته ها شوریده استم برادرو خوش شود
یک گلی تمام اکجان یک گل میکشم اکبو این اکجان کارتل دو گل خیلی من خودم بود اینا شوریدم رقم 6 بگیرش کرده رقم 7 کارتا میکشم برو 7 1 خیلی میکنم یک دو سه اون یک گلی کشیدیم اکو اکه اگما رقم 1 3 7 1000 بلوری اکه ابوبکر رقم 4 5 6 1400 داری رقم 7 کدو میزنه 1000 شوا 20 تا رقم 1 21 تا رقم 3 21 تا رقم 4 22 تا رقم 5 10 تا و رقم 6 22 تا بیا برادرو ورانه که 500 روبلی ورش چرا نه ایشم جمع میکنیم ایشم جمع میکنیم ایشم جمع میکنیم 500 روبلی وره برادرو اکه اگمال جون وره میدروی 500 روبلی اکه نه کدو میزنه او شک میشود سه وره خوشمن است 500 روبلی برادرو وره رفته سشروی نه خوشمن است 500 روبلی وره رقم 6 کارتکش میشه برادرو رقم 6 میکشم کدومش میدانه او شک شود بگیرش چند 7 درو و 7 درو اکجون بگیرش میشه اکجون 1800 روبل اکه اکجون 1800 اکجون 200 روبل اکه مینوس میکنم تمام اکه 200 روبل مینوس میکنم اکجون همه یک نرخ یک رقم اکه مینوس میکنم 1800 بگیرش میشه چیکار کنم اکه اگمال جون بنویس اکه اگمال اکه اگمال یا اتفیت اکه جون بکشم شاید کارتر اکه سه اگنی خودش کش اکه همون گام نیست اکه اگمال جون همون سکان که اکه اگمال سه وارد وارد 5 4 6 نکبه وارد رقم 6 کارتکش میشه برادرای رقم 6 کارتر میکشم شیرو اینا 6 3 4 6 3 4 6 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکه اگمال جون رقم 3 رو باید رو باری 500 روبل دوری اکه ابوبکر 1400 دوری اکه جون رقم 46 دوباره بود 1400 دوری کدام میزنه برادرو 1300 روبل او شوا رقم 6 20 تا رقم 3 20 تا رقم 4 20 تا هر سش برادرو بو وارا کرگه یا بوریگه ده هر سش میکشم کارتره بو کدام میزنه بو شک شوا شد این دفعه رقم 3 کارتکش میشه برادرو رقم 3 کارتکش هست سه چهار شش سه چهار شش سه چهار شش 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کدام میزنه همو بگیریش باشه جان شما رقم 3 21 تا رقم 4 20 تا و رقم 6 20 تا رقم 3 و 21 باشه چوا اکای اگمال جان 1300 روبل بالای 500 روبل خوش اکا جان باشه جان چوا همه رقم ها پفتار باشه با پفتار رفتن میگیرم شداد نمیکنیم شروع اینا چی گفته اکای اگمال اکای وجان چند بگیریش 1300 روبل اکای اگمال جان
Не, подожди, о, 1300 рубль, 1500 мешид, ман 200 рубль хмо минус кардам акаҷон, 1300 бигириш. Ака Абубакр пафтор. Пафтор 237. Рақами 1 агани маҳкамаи бародаро, рақами 1 маҳкама шерона. Идоф рақами 1-аш маҳкама. Рақами 3 зад, рақами 4 картака шад. Акай Акмалҷон ягонча голи кушом акаҷон. Акай Акмал ягонча голи мекушо, ягонча маҳкама машад. Ду голи яган тамом агани рақами 2 голи мекушом акаҷон. рақами 1 маҳкама, рақами 3 заяга 4 карта мекашем бародаро. 4 6 7 2 3 4 як не. Я рақамиша мегирем бародаро, бахши, я рақамиша мегирем, 3 рақами ҷа мешава, барои ки ма 4 рақам намша. Акай Акмалҷон рақами 237 1200 дори, акай Абубакр рақами 456 800 рубл дори. Кадом мезанам бародаро, оши ҷон шава. Рақами 4 сита 5 21 6 11 7 21 2 22 ва рақами 3 10. рақами 4 ба 30 шавата. рақами 4 ба 30 шавад, неш бародаро буда 21. Пафтор шеройна. Акай Абубакр мон оши ҷон шава, акай Абубакр 1000 рубл дига. Акай Акмалҷон рақами 2 бо голи ака. Рақами 2 бо голи кашем акаҷон. Пафтор рақами 2 бо голи кашем акаҷон. Акай Акмалҷон бинавис. Ду голи тамом акам сухан кард. рақами 1 маҳкама, яъне рақами 4 ба 30 гирифта бардор, рақами 5 картакаш мешавад, рақами 5 мерем. як не, подожди. 1 2 3. Акай Акмал рақами 237 600 дори, акай Абубакр рақами 456 1200 дори акаҷон. Кадои мезанам бародаро, ошаки ҷон шава, ай рақами 4 карта мекушам шерои нав. Рақами 5 карта мекушам бародаро. 5 23 6 11 7 10 2 11 3 11 ва рақами 4 20. рақами 5 ва 23 шавата. шава акай Абубакр. неш бидай бародаро 10 та. менависем пафторот бародаро, пафтор. Акай Абубакр мон пафтор мега, акай вай пафтор боши бинавис. рақами 2 бо голи ага фикрам акам. Правильно?
رقم یک هم احکام میکنیم، رقم دو با فکرم که با گل یاد. تمام اکاجون برادر رقم چند زد؟ رقم 5 با 23 بگاف کنم. رقم 5 با 23 زایگو در رقم 6 کارتا میکشم. یک دو سه کارتای پوشیده برادر. اکای اگماجون رقم 237 نولم، اکای اباک رقم 456 1600 روبل دوری. رقم 6 کارتا میکشم برادر. رقم 5 6 کارتا 6 22 7 3 10 1 11 2 3 20 4 11 و رقم 5 20. رقم 5 20. رقم 7 با 3 10 اوشی جان و چوا. اینش چند موشه؟ اینش برادر بوده 20. رقم 7 با 3 10 اوشاتا پفتور برادر. پفتور می نویسیم که اباکر که برجون پفتور عرض کنم. رقم 2 یعنی با گل اگر مفکرم. رقم 7 زد، رقم 2 کارت کشه برادر. رقم 2 میرم. دو محکم کنم. تمام دارم محکم میکنم اگر نکم. دو گل نکن. تمام اکاجون تمام سخان کاکا. 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 کارتای پوشیده. اکای اگماجون رقم 2 3 7 4 گلی کش. اکای اباکجون بعد یک کن اکاجون اسپیدا کردم اکای اگما 2 3 7 400 داره. اکای اباک 4 5 6 1000 داری. اکای اباکجون بعد یک کن اکاجون اسپیدا کردم اکا. رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 و رقم 7 20 6 و 22 شواتا. اکای اگماجون اسپید نکردم اکای بایجون اسپید نکردم اکا بعد یک کن اکاجون دو محکم تیاکم خامش محکمه. رقم 6 و 22 شواتونا. رقم 6 اکای ابوبکر نیش هم ده ایش ده. اکای اگماجون پفتوری اکا. اکای اگما پفتور بشه اکاجون پفتور بنایش 400 روبل داره اکا. دسته رو بگم میپرتویم اکای اگماجون. اکای اگما پفتور کن میپرتون دسته. تمام اکاجون تمام سخان. تمام اکاجون دو گلی 5 پاس 5 پاس نفرین اکای اگماجون 5 خی پاس اکاجون. رقم 2 3 7 اختر اکا. اکای اگماجون بجای 2 5 گیریم تا چخه بیرم. 5 4 5 6 5 پاس میپرتم 200 روبل کش. اکای بجا خود اکنون 2 3 7 اکای اگما 2 3 7 اختر اکاجون. رقم 4 5 6 این اکای ابوبکر.
کدامش گلی که شما که کاش کارتره کدامش گلی که شما که کدامش اکا اگمال جون گاب نیست اکا جون سخن که کدامش گلی که شما که جون یگونش گل تون شما که بکر اکا اگمال کدام رقم تون گلی که شما نه دو گلی اگنی تمام اگر رقم دو گل باشه رقم 6 و 22 گرفته بی رقم 7 کارتکش را نه رقم دو گلی که باشه گل رفت یک دو سه کارت کشیده برادرو اکای اگمال جون رقم 237 200 مینوس این خواهد اکای ابوبکر رقم 456 1400 روبل داری کدام میزنه برادرو 1200 روبل آخه 1000 روبل اوش جون شو رقم 7 21 رقم 2 11 3 20 4 20 5 11 و رقم 6 21 6 7 و رکرگه برادرو رقم 6 7 و رکرگه شروع نر خوشمندی ورد مرمه کشکم 6 7 اگر نباشه میکش مارجده کدامش میزنه او شود رقم 6 کارتکش برادرو 6 کارتکش شروع نه رقم 6 کارتکش برادرو کمان 1800 دارم کمان 1800 دارم 1400 اکا جون اکا ابای جون 1400 اکا ابوبکر روز بونی شما میتونی اکا جون اکا ابوبکر 1400 اکا جون یا ایسو که خیلی 1400 داری اکا 800 داشتی اکا جون ویگلیش کاری 1200 سه رقم میز کنم 1200 چه بو اکا جون بو ویگلیش کاری اکا جون بو سه رقم گرفتیم بو 1600 چه بو اکا جون بو 2 سه رقم میز کنم 1000 ما بو ناو ویگلیش کاری اکا جون 1400 روبل شده دیگه اکا 1400 روبل داره اکا جون رقم 6 2200 بود کو 2200 نبود اکا جون 2200 اکا خیلی سوک اکا اما اول فیل بین اکا جون یا ای سوکتو کرا بیا اکا جون یا ای سوکتو کرا بیو رقم 6 12 رقم 7 20 7 با 20 او شد این همینجا اکای بای جون این همینجا همش اکا من نوشته است پادریال اکا چه چانس مونده چانس مونده نیست اکا جون همش نوشته اکای ابوبکر یگون سو خاطر پاتون نمی اکا جون ما اکا جون هر بازی اکا نوشتن میگیرم اکا جون اینا با اکای اگمال جون ویگریش کرد رقم 7 روش چاوا وارا چند بود وارا اکا جون ما 1000 روبل اکا اکا اگمال یگون رقم ندارم اکا ما 1000 روبل تو 200 روبل اکا مینوس کنم 800 روبل دوری اکا جون اکا ابوبکر بنویس اکا اکا ابوبکر ته اکا اگمال پافتوری اکا بنویس رازه اکا اکا ابوبکر اکا اگمال پافتوری اکا بنویسه من پس اکا از روش وسط پاتور احمد سونی بازی میکنم اکام تمام اکا ابوبکر جون سخن که اکا جون برای که اکا همه شای ما اکا تور یک اکا نایسته موندگی اکا یگون گرام اکا خطاگی نیسته اکا جون چیزی اکا ویگرش کرده اکا من ویگرش نایسته گیم اکا اگمال جون اکا اگمال جون پافتور میگن
2 3 7 اکا باکر جون در واتساپ بنویس اکام در واتساپ بنویس اکا جون چک پولت میروم خوشماندود مرامت بیا هارد من بازی کنیم آفیس بزنی آفیس اکا اگه جون مالا ممکن نیست اکام مالا ممکن نیست اکا جون اگه این بوجون دیل اکا خیلی بازی میکردم اکا جون پروست اکا جون مالا ممکن نیست اکا نیست یکم بوزینگار رو خیلی نمیدونم اکنون که این دو کس بیاک با کش داد میکنه اینجا دو نفر در افریم ما اختیار کنم دو کسیم ما خود در افریم اکا جون خوشماندو مرامت برادرو خوشماندو مرامت شروع نه خوشماندو مرامت برادرو خوشماندو مرامت شروع نه خوشماندو مرامت خیر دادی که اول زدیم کلا و پوست بله اکا جون گپ ندارم اکا جون گپ ندارم اکا جون دیدیم که اول اکا فیلم دستگیریم که اکا توی آخرش آمده اکا جون گپ نیست گپ ندارم اکا جون گپ ندارم اکا یک همین بوزینگر یکی اگه خطمه یک بلگ اکا خطی یک آدم توخیر آمده توخیر بوزی ها میشه خودم یک تا هفته بازی کنم اکا اما جو چه میشه اکا خدا یک تا هفته بازی کنی اکا جو نباید مینوس رفتار میگیری اکا با اکا جو انشاءالله اکا اما جون با اگر بوزینگر نباشه اکا جون کم تا اگه جده که نشوه افیر جنبست میکنیم با انشاءالله اکا بگه با ای زور افیرش میشه اکا با ای زور افیر میشه اکا جون با اودم بگه مردم ای کار میبره با بوزی سر میشه اکا اکمال جون خوشماندو مرامت برادرو خوشماندو حرکت نکنیم خوشماندو مرامت برادرو خوشماندو مرامت چرا نه خوشماندو در حرکت میکنیم برادرو می نویسیم خوشماندو مرامت برادرو خوشماندو مرامت تمام اکا اکمال جون در واتساپ و بنویس اکا جون در واتساپ و بنویس اوکی اکا زنده باشین
گرد نیست که اکبر جان زنده باشه که ختمه برای دستگیری دکا جان زنده باشه اکبر جان. خواهشمندم مرحمت شیروی نه. خواهشمندم حرکت میکنیم برادرم می نویسیم شیروی نه. خواهشمندم حرکت میکنیم برادرم خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادرم. نویس مکه هیچ کنه باشه پارتو. زمان نمرو تا نویس نمرو دا کم نمره اکا جون. اکا اگمال جون نمرو دا همون نمره اکا. همین نمره واتساپ دا کس بیر دوری اکا جون دامی. زبیر داشته باشه که دا همین نمرو پارت مرا با. هشتار بول دوری اکا اگمال جون. اگر همین نمر باشه دا همین نمر پارت مرا با اکا. برای نگم بوجی دیگه با درم سما این نره گپ ندارم اکای گپ ندارم یکمی بودم که من خودم بوجی کرده گم با ان شاء الله اکا بگه بوجی پیش اکا جون اکا میمونم تمام اکا جون. اکا اگمال جون شما قبول که اکا باشه اکا با خدا زنده باشی زنده باشه اکا جون ختم برای دستگیری اکا اگمال جون نره بیدم اکا زنده باشه اکا جون برای دستگیری اکا خودم کیف کنم گوشته اکا بوجه خدا اکا جون. اکا اگمال جون شما قبول که اکا خواهشمنده باشم مرحمت شیروی نه. خواهشمنده مرحمت برادرو. اومد اکا باشی اکا زنده باشی گفت نیست اکا اگمال جون ختم زنده باشی اکا جون برای دستگیری اکا زنده و سلامت باشی اکا. برادر خواهشمندم مرحمت شیروی نه.
خواهشمندو مرحمت برادرو، خواهشمندو حرکت بکنیم شیروی نر می نویسیم برادرو. نرخ کارت 200 روبل ویگریش 1200. خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. الو. الو. خواهشمندو مرحمت برادرو، خواهشمندو حرکت بکنیم شیروی نر. او. خواهشمندو مرحمت برادرو، خواهشمندو حرکت بکنیم شیروی نر می نویسیم برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. خواهشمندو حرکت بکنیم می نویسیم برادرو، خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت برادرو، یه دستگیری میکنیم شیروی نر. خواهشمندو مرحمت برادرو، خواهشمندو حرکت بکنیم شیروی نر می نویسیم. خواهشمندو مرحمت شیروی نر. خواهشمندو حرکت بکنیم برادرو. خواهشمندو مرحمت شیر بچه ها، خواهشمندو مرحمت شیروی نر. خواهشمندو حرکت بکنیم برادرو می نویسیم شیروی نر. خواهشمندو مرحمت. نرخ کارت 200 روبل ویگریش 1200. خواهشمندو مرحمت برادرو، یه دستگیری میکنیم شیروی نر.
خواهشمندو حرکت بکنیم برادر رو می نویسیم شروع نه. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شروع نه نرخ کرده 200 روبل بگیریش 1200 شروع نه. خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت برادرو یه دستگیری میکنیم شروع نه. خواهشمندو حرکت میکنیم برادرو نرخ کرده 200 روبل بگیریش 1200 شروع نه. خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت شروع نر. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شروع نر می نویسیم برادرو. خواهشمندو مرحمت شروع نر. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شروع نر یه دستگیری میکنیم نرخ کرده 200 روبل بگیریش 1200 شروع نه. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شروع نه. حرکت میکنیم برادرو می نویسیم. شروع نر. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شروع نر. شروع نر. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شروع نه. خواهشمندو مرحمت برادرو یه دستگیری میکنیم شروع نه. شروع نر. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شروع نر می نویسیم.
خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم حرکت میکنیم. شیروی نر مینویسیم. نرخ کارت 200 روبل، ویگریش 1200. شیروی نر. خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم حرکت میکنیم. شیروی نر. خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم حرکت میکنیم. شیروی نر مینویسیم. خواهشمندم مرحمت برادران، نرخ کارت 200 روبل، ویگریش 1200. شیروی نر. شیروی نر. خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادرها، شیروی نر. خواهشمندم حرکت میکنیم. مینویسیم برادرها. شیروی نر. خواهشمندم مرحمت. خواهشمندم حرکت میکنیم برادرها. خواهشمندم حرکت میکنیم. شیروی نر. خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم حرکت میکنیم. شیروی نر مینویسیم. نرخ کارت 200 روبل، ویگریش 1200. شیروی نر. خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم مرحمت. شیروی نر. یاد دستگیری میکنیم برادران. نرخ کارت 200 روبل، ویگریش 1200. خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم مرحمت. شیروی نر. یاد دستگیری میکنیم. خواهشمندم مرحمت برادرها، خواهشمندم حرکت میکنیم. شیروی نر مینویسیم. خواهشمندم حرکت میکنیم برادرها، خواهشمندم مرحمت. شیروی نر.
خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم مرحمت چرا نه؟ یه دستگیری میکنیم برادرو. خواهشمندم مرحمت چرا نه؟ خواهشمندم مرحمت برادرو. خواهشمندم مرحمت چرا نه؟ خواهشمندم مرحمت. نرخ کارت 200 روبل بگیریش 1200 چرا نه؟ خواهشمندم حرکت بکنیم. خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم چرا نه؟ خواهشمندم حرکت بکنیم برادرو. شروع نه خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم شروع نه. خواهشمندم مرحمت شروع نه، خواهشمندم حرکت بکنیم برادرو. خواهشمندم مرحمت شروع نه. خواهشمندم حرکت بکنیم برادرو، خواهشمندم مرحمت شروع نه. خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم شروع نه. خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم شروع نه. نرخ کارت 200 روبل بگیریش 1200. خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم شروع نه رو مینویسیم.
خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم شیروی نه. خواهشمندم حرکت بکنیم شیروی نه، خواهشمندم مرحمت. خواهشمندم حرکت بکنیم بنویسیم برادرو. شیروی نرخ خواهشمندم مرحمت. نرخ کرده 200 روبل بگیریش 1200. خواهشمندم حرکت بکنیم برادرو، خواهشمندم مرحمت شیروی نه. خواهشمندم حرکت بکنیم بنویسیم برادرو. خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت بکنیم شیروی نر می نویسیم. خواهشمندم مرحمت برادرو، خواهشمندم حرکت میکنیم می نویسیم شیروی نه. خواهشمندم مرحمت برادرو. شیروی نر خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت شیروی نه، خواهشمندم حرکت بکنیم برادرو می نویسیم شیروی نه. خواهشمندم حرکت بکنیم می نویسیم برادرو، خواهشمندم مرحمت شیروی نه. شیروی نر خواهشمندم حرکت بکنیم برادرو می نویسیم شیروی نر، خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادرو. خواهشمندم حرکت بکنیم برادرو، خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادرو حرکت بکنیم شیروی نه. خواهشمندم مرحمت نرخ کرده 200 روبل بگیریش 1200.
خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم می نویسیم شروع نه خواهشمندم ما رحمت خواهشمندم حرکت میکنیم برادرها شروع نر خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم شروع نر می نویسیم خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم می نویسیم شروع نه شروع نر خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم شروع نر می نویسیم نرخ کارت 200 روبل ویگلیش 1200 خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم می نویسیم شروع نر خواهشمندم ما رحمت خواهشمندم حرکت میکنیم برادرها خواهشمندم ما رحمت شروع نر شروع نر خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم شروع نر شروع نر خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم شروع نر می نویسیم خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم می نویسیم شروع نر خواهشمندم ما رحمت برادرها خواهشمندم حرکت میکنیم شروع نر خواهشمندم ما رحمت برادرها نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شروع نر خواهشمندم ما رحمت برادرها
شیروی نر خواهشمندو ما رحمت برادرها خواهشمندو حرکت بکنیم شیروی نر شیروی نر خواهشمندو ما رحمت برادرها شیروی نر خواهشمندو ما رحمت شیر بچه ها یه حرکت میکنیم شیروی نر شیروی نر خواهشمندو ما رحمت برادرها شیروی نر خواهشمندو ما رحمت شیروی نر خواهشمندو ما رحمت برادرها خواهشمندو حرکت میکنیم شیروی نر نقش کرده 200 روبل بگیریش 1200 شیروی نر خواهشمندو ما رحمت برادرها حرکت میکنیم شیروی نر خواهشمندو ما رحمت خواهشمندو ما رحمت خواهشمندو ما رحمت برادرها شیروی نر خواهشمندو ما رحمت برادرها خواهشمندو حرکت میکنیم شیروی نر خواهشمندو حرکت میکنیم بنویسیم برادرها نقش کرده 200 روبل بگیریش 1200 شیروی نر خواهشمندو ما رحمت برادرها خواهشمندو حرکت میکنیم شیروی نر خواهشمندو ما رحمت برادرها خواهشمندو حرکت میکنیم شیروی نر
خواهشمندو حرکت میکنیم شیروی نر. خواهشمندو مرحمت برادرها. خواهشمندو حرکت میکنیم. شیروی نر خواهشمندو مرحمت برادرها. خواهشمندو حرکت میکنیم شیروی نر. خواهشمندو حرکت میکنیم شیروی نر. خواهشمندو مرحمت. شیروی نر خواهشمندو مرحمت برادرها. خواهشمندو مرحمت برادرها. شیروی نر خواهشمندو مرحمت برادرها.
خواهشمندان مرحمت شیروی نه خواهشمندان حرکت میکنیم برادران می نویسیم شیروی نه خواهشمندان مرحمت برادران خواهشمندان حرکت میکنیم می نویسیم شیروی نه خواهشمندان حرکت میکنیم برادران خواهشمندان حرکت میکنیم شیروی نه خواهشمندان مرحمت برادران خواهشمندان حرکت میکنیم شیروی نه خواهشمندان مرحمت برادران خواهشمندان حرکت میکنیم می نویسیم برادران خواهشمندان مرحمت شیروی نر خواهشمندان مرحمت برادران همه کسا باقی در امان خدا بگه افیر میشه ده همه سلکه پرتیم برادران